ਕੀਤਾ ਹੈ ਉਹਨਾਂ ਫਰਮਾਇਆ ਕਿ ਇਹਨਾਂ ਦੀ ਥਾਂ ਤੇ ਰਸੂਲ ਅਕਰਮ ਹੁੰਦੇ ਤੇ ਉਹਨਾਂ ਵੀ ਇਵੇਂ ਫੈਸਲਾ ਦੇਣਾ ਸੀ ਜਿਹੜਾ ਉਮਰ ਨੇ ਦਿੱਤਾ ਹੈ ਸਹਾਬਾ ਦਾ ਇਜਮਾ ਇਤਫਾਕ ਹੋ ਗਿਆ ਇਸ ਗੱਲ ਦੇ ਉੱਤੇ ਕਿ ਔਰਤਾਂ ਦੀ ਨਮਾਜ਼ ਮਸੀਥੇ ਕੋ ਨਹੀਂ ਤਮਾਮ ਸਾਡੀਆਂ ਫਿਕਾ ਸ਼ਰਾ ਵਾਲਿਆ ਲਿਖ ਦਿੱਤਾ ਕਿ ਔਰਤ ਕਾ ਮਸਜਿਦ ਮੇਂ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨਾ ਹਰਾਮ ਮਕਰੂਹ ਤਾਰੀਮ ਹੈ ਉਹਦੀ ਨਮਾਜ਼ ਸਿਰਫ ਰਸੂਲ ਅਕਰਮ ਨੇ ਵੀ ਫਰਮਾ ਦਿੱਤਾ ਸੀ ਫਰਮਾਇਆ ਕਿ ਔਰਤ ਦੀ ਸਭ ਤੋਂ ਅਫਜ਼ਲ ਨਮਾਜ਼ ਉਸ ਵਕਤ ਹੁੰਦੀ ਹੈ ਜਿਸਲੇ ਉਹ ਘਰ ਦੇ ਤਹਿਖਾਨੇ 'ਚ ਪੜੇ ਤੇ ਅਗਰ ਉਹ ਉਤਲੇ ਵਿਹੜੇ 'ਚ ਪੜੇ ਕਮਰੇ 'ਚ ਪੜੇਗੀ ਤੇ ਤਹਿਖਾਨੇ ਨਾਲੋਂ ਘੱਟ ਸਵਾਬ ਹੋ ਜਾਏਗਾ ਅਗਰ ਉਹ ਵਿਹੜੇ 'ਚ ਪੜੇਗੀ ਤੇ ਕਮਰੇ ਨਾਲੋਂ ਘੱਟ ਜਾਏਗਾ ਅਗਰ ਮਹੱਲੇ ਦੀ ਮਸਜਿਦ ਪੜੇਗੀ ਤੇ ਫਿਰ ਉਹਦੇ ਪਿਛਲੇ ਨਾਲੋਂ ਘੱਟ ਜਾਣਾ ਹੈ ਫਰਮਾਇਆ ਅਗਰ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਪਾਕ ਦੇ ਪਿੱਛੇ ਪੜੇਗੀ ਤੇ ਉਹਦਾ ਸਵਾਬ ਸਗੋਂ ਘੱਟ ਜਾਣਾ ਹੈ ਔਰਤ ਨਿਰਾ ਫਿਤਨਾ ਅਲ ਨਿਸਾਓ ਅਲ ਇਮਰਾਤੋ ਜੁੰਦੁਮ ਮਿਨ ਜਨੂਦ ਇਬਲੀਸ کتاب المنہیات دے اندر امام حکیم ترمذی لکھیا کہ عورت شیطان کے شیطان کی فوجوں میں سے ایک فوج ہے یہ فوجی ہے ہوندا اسے واسطے فرنگی جڑا ہے وہ لانتی اگ پٹرول بتی جیڑیاں چیزاں اڈا دیندیاں نے بندیاں نوں اوندے واسطے انہیں ہزاراں تحفظ بنائے نے ویکھیا جے پمپ دے اوتے تیل کتے رکھیا ہوندا ہے ਟੈਂਕੀ ਇਹ ਟੈਂਕੀ ਜ਼ਮੀਨ ਚ ਉੱਤੋਂ ਫਰਸ਼ ਜੁੜਿਆ ਮੁੜ ਉੱਤੋਂ ਸਿਗਰਟ ਡਿੱਪੀ ਬਣ ਦਿੰਦਾ ਲਿਖਿਆ ਨਾ ਤੰਬਾਕੂ ਨੋਸ਼ੀ ਮਨਾ ਹੈ ਕਿਉਂ ਨਹੀਂ ਅੱਗ ਕਿੱਥੋਂ ਪੈਣੀ ਹੈ ਇੰਨਾ ਥੱਲੇ ਪਿਆ ਹੈ ਉੱਤੇ ਟੈਂਕੀ ਚੜੀ ਹੈ ਉੱਤੋਂ ਫਿਰ ਮਿੱਟੀ ਚੜੀ ਫਿਰ ਮਸ਼ੀਨਾਂ ਨੇ ਫਿਰ ਅੱਗੇ ਏਡੀਆਂ ਸਖ਼ਤ ਮਸ਼ੀਨਾਂ ਮਹਿਫੂਜ਼ ਤਮਾਮ ਤਹਿਫੁਜ਼ਾਤ ਨੇ ਖੈਰ ਹੈ ਕਿਹੜੀ ਉੱਤੋਂ ਗੋਲੀ ਸੁੱਟਣਾ ਗੋਲ ਵਾਲ ਅੱਗ ਕਿਹੜੀ ਲੱਗ ਜਾਂਦੀ ਹੁਣ ਉਸ ਲਾਂਤੀ ਨੂੰ ਕਦਰ ਜਿਹੜੀ ਹੈ ਉਹ ਖੁਦ ਕਸ਼ ਹੈ ਸ਼ਾਬਾਸ਼ ਤੇ ਔਰਤ ਚੂਹਾ ਖੁਦ ਕਸ਼ ਹੁੰਦੀ ਵੇਖਿਆ ਜੇ ਸ਼ਰੀਫ ਤੋਂ ਸ਼ਰੀਫ ਬੰਦਾ ਵੀ ਵੇਖੇ ਤੇ ਵੇਖਣ ਹੀ ਲੱਗ ਪੈਂਦਾ ਇਸੇ ਵਾਸਤੇ ਬਜ਼ੁਰਗਾਂ ਫਰਮਾ ਦਿੱਤਾ ਕਿ ਹਸਨ ਬਸਰੀ ਬੰਦਾ ਹੋਵੇ ਤੇ ਰਾਬਿਆ ਬਸਰੀ ਬੀਬੀ ਹੋਵੇ ਤੇ ਇਕੱਠੇ ਨਹੀਂ ਬਹਿ ਸਕਦੇ ਤਨਹਾ ਨਹੀਂ ਰਹਿ ਸਕਦੇ تو عورت ہوں انہیں وہ قدر رکھتا ہے صرف اے دنیاوی چیزاں دی کافر جو ہے تھی پین عزت انسان دی قدر تو نظر چاہے کو نہیں وہ باندر دا باندر باندر نو کی پتا کہ کہڑے کام نقصان ہے کہڑے کام فائدہ ہے وہ لانتی صرف دنیا جاند پیسہ جاند ہے ہوں وہ پٹرول دی قدر ہے تو تھی پین دی انہوں کو نہیں پٹرول اگر پٹرول پمپ نو اگ لگتی ہے تو صرف پمپ سڑتا ہے جسلے کسی دی تھی پہن کسی نال نس جاندی ہے یا بدکاری پھس جاندی ہے یا بارو بار جو مرضی ہو جاندا ہے اسلے پھر کنبے دے کنبے اجڑتے ہیں تو قتلوں دے قتل قتلوں دے ڈھیر لگ جاندے ہوندے ہیں تو عزت رل جاندی ہوندی ہے تو انہاں سکولاں تے مدرسیاں دے ہن اے کیونکہ خلاف شرع کم سی تے خلاف شرع جو کچھ ہوگے او دا لازمی نتیجہ فساد ہوندا ہے یہ ناممکن ہے کہ خلاف شرع کام ہوئے تے لعنت خدا دی نہ پوے خدا دا قہر تے عذاب نہ پوے ذلت خواری نہ آوے کسے جگہ تے ممکن ہی نہیں گورنر مقبول رہا سی جان دو گورنر مقبول گورنر مقبول دی کالج چوں چشتیاں دے مراسی دے نال کڑی نس گئی سی اپنا پتی جی ہوندی سکی گورنر سی تے مراسی نال مراسی نال اسی کڑی اخیر اونے ویر کے مراسی نال ویاہ کیتا ہن اسلام جڑا ہے اے دسو صحابہ کرام تو بیبیاں دا مدرسہ پیر میر علی شاہ سرکار بابا دا فرید سرکار ہو گیا تمام اولیاء کرام آلہ حضرت بریلوی کسے دا تساں مدرسہ سنیا کدی کہ نہ عورتوں کا بنایا ہوگا کوئی تاریخ خیال ہے مجھ کدی ثابت ہے جی پہلا مدرسہ عورتوں کا عیسائیاں کھولیا سی مصر دے اندر کتاباں اے تاریخ چ لبدا کہ نہ کھولیا سی
عیسائی ہوں ساری عزت کا دشمن ہے کہ دوست انہیں کھولیا سی تے کادے لئی جڑے دوست نے وہ کھول نہیں رہے تے جڑا دشمن ہے وہ اگے اگے انہیں کام شروع کیتا ہے اتوں ماں چوہ دے انگریز وہ اپنی ماں قبلے نو چوہ دے اس واسطے اس لانتی نے جڑا اپنے ماں جیسے استعمال کرتا ہے پیا وہ کسی کی عزت ویخ کے کیویں گوارا کر سکتا انہوں تے لگنی اگ ہوں ساڈیا ہورا اندیا کھوتیاں جس نے مرضی کوئی مرد باوے پتر پوچھڑ چک لے ان باوے باہر باوے شہر باوے بازار باوے جتھے مرضی اس لانتی نے ویکیا کہ یار انہوں نے ہورا بڑھ کے گھر بیٹھی خیر تھی بابا فرید کدی گئے ہو پر اتے جا کے بابا فرید سرکار دے بیبیاں پاکاں دے دربار کدی تکے جی آپ دے آستانے شریف دے دربار دے نال اس پاس کوٹھا جا بڑا وا سارا تو دے سرکار پردہ بڑیا وہ کیوں بڑیا تو قبر ہی نے نا بیبیاں تو نہیں دس دیا تو قبر دے آلے دوالے کپڑا ولیٹیا کیوں ولیٹیا وہ ہوں اپنے بزرگ نے کہ اپنے دشمن نے بزرگ نے تو پھر بزرگوں کی اتباع کرنی ہے کہ کافران کی کرنی ہے آپ بزرگ تو یہ سبق دے گئے کہ عورت دیا قبر بھی نہ لبن کیا عورتوں دیا لوکاں دیا بیبیاں لوکاں کول بیٹھی ہوں نے یہ کتنے لکھی ہے جی لبدی ہیں تو اج ویکھ لو مدرسے دے نہ لو میں ثابت کراں گا ان دے وچوں اینیاں کڑیاں فلانی تھان تے جاندیاں نوں اے کراندیاں جے اے چکلا چلدا پیا آ استادی چلاندی پئی آ استاد چلاوندے پئے نے آ این چلدا پیا میں تسی نہ لو میں ثابت کراں گا بڑے نیک تو نیک بندے دے نہ لو جے نیک تو نیک سب تو بڑا دلہ ثابت ہوتے نہ ہوئے بغیرت عزت فروش تے پھر آکھیا جائے آ مفتی رحیم یار خان مدرسہ ہے اب اتنے نہیں جاندے قصور شہر قصور جان دے اس اڈے دے اتنے ایک مدرسہ ہے اڈے دے بالکل نال پٹرول پمپ ہے شہلا لیا اندر پمپ ہے اپنا مدرسہ ہے ساویاں پگاں دے کول ہے کڑیاں دا میں ہنے بندہ بلا لینا فوجی شاکر ہوں نا ریٹائر فوجی وہ کرتا ہے کام ملتا ہوں چوکیدار وہ پتو چوکیدار سی لگا کتنے فیکٹری ان سدا لینا حلفن بیان سن لو آتا استاد جی اسی چوک سردیاں دا موسم سی تے ساڈا کام ہے جسلے اندر بندے جاندے نے اسا تلاشی نہیں لیندے اسی باہر جاندے نے تلاشی لینے بھی کوئی شے فیکٹری دے نال لے چلے ہو مینوں آن کے منڈے کہن لگے تو کاہدا چوکیدار ہے راتی اتھے کڑی آئی ہے تے ساری رات انعام دریا یار کمال ہے اندر تے کھوتی نہیں لبدی بڑی اوکھی لب یہ کڑی کتوں آ گئی انہیں میں تین دسنا ان جائی وہ فلانا در سے 2000 تو کڑی آئی گئی ٹروزر منڈیا نے پا کے اصا تلاشی نہیں تھی لینی اصل نے باہر جانے کی لینی سی وہ اندر چلی گئی رات دن کرتے رہے نے پچھلی کان تھانی دھند پی سی انہیں کڑی ٹپا چڈی تو چلی گئی پھر فوجی شاکر آتا ہے میں حیران ہکا بکا ایڈا وا کام کرتا میں اتے پہنچ گیا مدرسے میں جا کے جا چوکیدار سی اندر کن لگا میں کہ یار اتنے چوکیدار واسطے تھان لب جانی اس آخیا کو ہفتے بعد لب جانی میں اندر نال یاری بنا لی وہ مینو آتا اتنے روزانہ سپلائی ہوں تین کہڑی شاید دسا یہ بزرگ ہوں ہویا کی اچھا دوسرے اس فوجی شاکر دی اپنی سکی پڑھےوے کی گل دسا جامعہ فریدیا جان دو صحیح بال والا یہ منظور ککارے کا مدرسہ ہاں فوجی شاکر دی پڑھےوی رہن والی نور شاہ دی کتوں دی نور شاہ جان دو صحیح بال دلا
یہاں اتے چڈیے پڑھن واسطے. انہیں کیتا ماں نو فون کہ مائی مینو اتوں لے جا. انہیں آخیا کیوں؟ کہندی رات نو مچھڑ بندے شراب پی کے آ جاندے نے تے کڑیاں نو ساری رات تنگ کردے نے تے مینو نہیں لے جائیں گی تے میں زہر کھا کے مر جاں. انہاں اتوں کڑی کڈی واپس لے گئے. اس لیے کڑی دا ویاہ ہویا بہاولپور. فوجی آندا میرے نال چلو میں اتے. وہ کڑی سموہ آکھے گی واقعی میں ہویا میرے نال اور میں اس واسطے نکلی. رہنگیار خان دا مفتی عبد المجید کتاباں بھی آئی پہ نی. وہ مدرسہ بنایا سو. ایک کڑی آپ پھسا لی سو. دوسری انہاں دا پتر لے کے نس گیا. شوکر سیال بھی مشہور مقرر ہو سکتا بریلویاں تو سنیا ہو. شوکر سیال بھی خانے وال دا مدرسہ سی خانے وال دے وچ. کڑیاں نو آکھیا تو چلیاں جاؤ. میں پیچھے ایک نو آکھیا تو صفائی کرنی. وہ صفائی ہوں وہ لانتی کنڈی مارنا بھول گیا. پچھو کڑیاں جب کڑیاں باہر نکلے انہوں نے شک پیا بھی صفائی جو کرانی سی تو سانو بھی نال شریک کر لینا. یہ کلی کوڑکا کی صفائی کرانی. واپس آیا تو صفائی لگا. وہ آپ صفائی لگا اتوں نکلیا تے گیا چتر. اتوں نکلیا چلا گیا سیال شریف. اتے پھر رنڈی نال پھسیا. اتوں نکلیا تے پھر آ گیا اتے گڑے موڑ. اتے پھر اتے کام وچ. ہوں کہانی کی ہے جی تمہوں اصل سمجھاوا. تھی آکو گے جی سارے بندے تو اس طرح نہیں ہوں. یہ تو ہوں جواب دین لگا کہ ایک سازش اور سازشی لوگ. ایک سازش تو سازشی لوگ. ایک ہیڑ پوڑے پالے جنہوں سر سمجھ نہیں اور سازشیاں دے پیچھے چلے کلے نے. پوری سازش ہو رہی ہے لیکن غیر شعوری طور پہ. کہ سمجھ رہے ہیں اسی تے خدمت کر رہے ہیں اپنی قوم دی لیکن وہ اپنی قوم دی خدمت نہیں. وہ سازش دے وچ شامل غیر شعوری طور تے شامل ہو کے وہ ایک مٹھی چھری دے نال قوم نو کون شریک نے لیکن انہوں پتہ کو نہیں کسی کی کر رہے ہیں. اے دو طبقے نے. ایک سر سوار آنگو سر سید لانتی آنگو قوم دے قتل آستے تے اسلام دے قتل آستے سازش وچ مبتلا نے. وہ حکومتی سرکاری لوگ نے. وہ سب کچھ جانتے ہیں. جی دانستا انہیں کفر کرنا بھی ہے لانت ملنی بھی ہے عزت لٹنی بھی ہے. پتا ہے دی چودو زانی نے حرام دے نے شراب سارا برائیاں انہوں نے. وہ اپنیا بھی چلا دے نے لوکاں دی بھی چلا دے چکر. جو ایک طبقہ ہے کہ جیڑا انہیں آخیا جی یہ یار قوم دی خدمت کرتے پائے نے اسی نہ کریے. وہ قوم دی خدمت چو مصروف ہونے لگ پائے. صرف این گل عورت دی تعلیم وقر نفی بجوتے کن. اللہ تعالیٰ قرآن پاک اگر مدرسہ ہوتا اللہ یہ فرماتا وقر نفی مدارے سے کن. تسا اپنے مدرسے چ رہو. اللہ تے فرماتا انہوں نے تسا اپنے گھر چ رہو. وقر نما یتلا فی بجوتے کن. اسلام آتا ہے تو مردوں کی تعلیم تربیت کی جائے مرد عورتوں کی کرن. ایتھے الٹی کہانی ہے. مردوں کی یہودیت تعلیم پہ ہوں تربیت پہ ہوں کڑیاں جہیا نے وہ دین پہ سیکھتی ہیں. سکھاو والی استانیاں وہی سکولوں والی زمانے بھر دیا گشتیاں جہیا مطلب عزت فروشی کے دندے وکھاوی اخبار اتوں وکھاوی تصا ویکو. ہوں تو خیر اخبارات کی لوڑ ہی کونی کہ کام ہی اتنا عام سرے عام ہو گیا ہے کہ ہر بندہ اتنے حوالہ ہی لگتا ہے. حوالے کی لوڑ کوئی نہیں. اتنے ہر بندہ جی دکان سے جائے تو چکلیا کا منظر پیش ہوتا ہے. جی کسی دفتر جائے تو چکلیا کا منظر ہے مجال ہے. کسی جگہ تے چھاتی کڈی کھڑی ہے. کسی جگہ تے سر کڈی کھڑی ہے. کسی جگہ تے ہستی پی ہے. کسی جگہ جفی پائی کھڑی ہے. یہ سارا لانتی ماحول اس قوم وچ کیویں آیا ہے. یہ پیو دادے دلے سن کے ایسا لانتی انج بن گئے. ایمان نال دسیا جی ساڈے دادے پردادے جڑے نے ہوں بابا فرید سرکار کا آپ سنی بیٹھے بھائی یار اتنے بیبیاں کی قبر نہیں ویکھن دیندے.
پھر ہور بھی میں ایک ویکھیا بورے والے دے نال اپنا دیوان شاہ بابا دیوان دیوان شیر حاجی شیر دیوان حاجی شیر دیوان اتنے انہوں کی ہمشیرہ صاحب ہے وہ بھی اسے اتنے کسی نو جان دی اجازت ہی نہیں کہ فاتحہ کرے اتنے جا کے اتنے لکھا ہوا ہوں یار پچھلے تو سارے انج سن یہ دسو بھی اس لیے پیر مول ہوں میں اشرفپور دربار جان دوں میں نام لے کے گل کرنا پیا وا تاکہ گل تے بالکل پکی دن بیٹھ جائے اشرفپور شریف جان دو دربار اتنے مدرسہ ہے کڑیاں کا یہ شریف لوگ پیر نے ایویں میاں جلیل نے جڑا ناظم رہا میاں جلیل نے کڑی اتوں مدرسے چ کھی ہے جا کے 16 دن اتے رکھی اسلام آباد بارو بار شادی کر کے واپس آیا برادری جڑی تھی انہوں نے پتہ لگا بھی ساری کڑی نال ہوا سان پتا ہی کڑی انہیں کلاشر کوف لے کے 8 دن گھیرا رکھے پیر باہر نکلے تھے قتل کر دیا جنہیں اپنا گوانا ہوئے جیڑی کوئی 4 دن کی عزت بڑی کھڑی ہے لوکاں وچ جی وہ بھی تباہ کرنی ہوگی تو وہ مدرسہ ایویں دا کھول لوے کسے نوں ٹک وہ آپ بھاوے جنہ مرضی شریف ہوے گا ہو سکتا ہے کوئی وہ چپڑا سی ٹکر پوے انہوں جہاں وہ محافظ باہر چوکیدار ٹکر پوے کوئی استاد ٹکر پوے کوئی استانی باہر کاروبار چکر آوے تو جس ویلے اچھا بلکہ تہاڈے دیپال پور دے ہن واقعات میں سنا وا تہاڈے دیپال پور پرا مدرسہ سی ہوں انہوں کا ایتھے بندہ کوئی نہیں پرا وینڈلا جگیر نہیں وینڈلا جگیر اتنے حکیم ہوتا ہے وینڈلا جگیر حکیم غلام مرتضیٰ پرانا خان حکیم ہے انہوں یہ سورت سورا ساری سورت حال کا پتا حکیم مقبول صاحب نے پتا ہور بھی بتھیرے بندے اتے مدرسے والے کی کڑیاں دے نال پرلے پاسے مدرسہ باہر جتنا ہویلی رکھا روڈ نہیں اس پاسے تو سونے گل یہ باہر اتنے مینو ہوں پورا چیتے نہیں نہیں ہے وہ تو ہے مدرسہ تو ہے تھی کی پہنتے جی میں ایویں پہننا میں ساری کہانی تھوڑی بیٹھا ہوں میں پہننا میں 100 بندہ اتنے کٹ وکھاوا گے تمہیں میں ایویں تھوڑی پہننا تو پھر جتنے نکائس ہیں فطرے تو بچنا فرض ہے اسلام ساڈا پہلا یاد رکھا جی اسلام ساڈا فتنیا دے بوئے بند کرتا ہے کھولتا نہیں یہ انگریز بھن چوہ جن فاٹک فتنیا کے کھولتے ہیں پھر جدو نس گئی ہے اغوا ہو گئی ہے زبردستی زنا ہو گیا گینگ ریپ ہو گئی ہے ہوں تھانہ آ گیا کچہریاں آ گئی قتل ہو گئے فلان ہو گئے ہوں لانتوں کے اتنے کیس پہ بن دن پرچے پہ چل دین تو 20 سال خاندان پر اڑ دین یہ انگریز کتے کے قانون ہے کیونکہ دشمن حرام کا انسانوں کا جہاں انسانوں کے قانون ہے خدا رسول کا وہ اندر مجا لے کے فتنے کا کوئی دروازہ کھلن دے انہیں عورت نو ہی گھر رکھے تاکہ نہ کسی کے ہاتھ چڑھے تو نہ کدی فتنہ پوے ہاں ویکھ لو کڈا شریف بندہ لگن دیا جا یہ سکول ماسٹر ہے پر یہ کھولو تسا یہ ویکو پچھوں برائی کر دے اگلے فلم بنائیے اے پچھوں برائی کر رہا صرف پٹی لائیے ٹوئی دے اتنے انہیں چھپا واسطے دوسرے اخبار جڑے انہیں جی یہ پٹی بھی کونی اتوں کڑیاں جڑیاں استانیاں نے انہیں بیان دیتے ہیں کہ ایک کلا ساڈے نال تھوڑا ہے سارے لاہور تے سارے پنجاب ایویں ہی ہوتا ہے ایویں وچ بیان پڑھو یہ تدارک یہ ہوئی ہے کہ اصل پچھا جائیے جیویں ساڈے دادے پردادے سن وہ سیانے سن اساں چگل نکلے ہاں ساڈا حق بنتا ہے کہ اپنے پیو دادے تے اپنے نبی پاک تے اپنے صحابہ تے اپنے بزرگاں اسلاف تے پیچھے چلیے تدارک انج ہونا ہے یہ نہ کہ جڑا ماں چوہ اپنی عزت لوٹی کھڑا ہے وہ پیچھے چلیں گے تے ساڈی آپے تباہی ہے پھر اساں اپنی عزت نو بچاؤنا ہے اپنے حل ہوں یہ دسو جدو لیڑا پلیت ہو جاتا ہے وہ نالی کے پانی دھوئی دے یا نلکے کے پانی نال تے جے نالی کے پانی دھو لگ پئیے تے اے قوم یا کم کیتی کھڑی ہے ادھروں آدھے معاشرہ خراب ہے
تے پاک کیویں کرنا چاہندے نے انگریزی تعلیم تے انگریزی تہذیب نال اوئے اوتھے پہلو ہی لانتی پلیت ہے انہیں تے ہور پلیت کرنا اوتھوں ہی تے ساری تباہی آئی جتھوں تباہی آئی اوتھوں ہی لے آبادی لینا چاہندے نے پڑھیا لکھیا ہونا چاہیے عورت نو لکھا ہونا نہیں کیونکہ عورت نو کیڑے حساب کرتے ہیں بال کنے جمے نے یہ حساب کرا تھی دسو ریاضی انہوں کا واسطے دینا ہے عورت نو صرف یہ تعلیم دے دی کہ آ کی دا اسلام دا آ اسلام دے حکم نے آ مرد دے حقوق نے آ رشتے دار انہوں نے انج گزاری دا بچوں نے انج سانبی دا گھر دے اندر انج رکھی دا یہ عورت دی تعلیم ہے جدو عورت آئی ہے نا سکھن آستے کہ میں بھی لکھ کے قوم دے اندر قومی معاملات تے قومی مسائل دے اندر میں بھی رہبر بنا تے شریک بنا وہ ایویں ہوئی پئی جی میں آپ اٹھی پئی جاوے کون ہاں جی وہ کتی دے بچے نے کڈن دا بہانا وہ میں یوک کرنا ہونا کہ بگیانا کڈیا جلوس بگیار کہن لگے پہلا جا کے اپنے کھانگڑ بگیار بڈھے نو مار کھان گیا یار بکری کدی نصیبا نہ لب دی انہیں آخیا گل نہیں کہنی میں سانو ایک مشورہ دینا تسی ان دے مطابق چلو بکریاں مان سمنیا تے منہ جویں مرضی کھا دیا جی کہڑی گل پیا کرنا بکریاں من سمنیا منہ ساڈے کیویں آن گیا انہیں آخیا میں تمہیں دسنا سا زندگی گزاری بیٹھا کھانگڑ ہوئے بیٹھا تمہیں پتا کون انہیں آخیا تھی اس طرح کرو صرف کل جلوس کٹ کے سارے میرے کو آ جاؤ بگیانا جلوس کٹیا سیدھے باغے وڈے بگیان کو انہیں آخیا جلسہ کرنا آپ سویرے جلسہ ہو گیا انہیں تقریر چاڑی انہیں آخیا لوگو انسانو ظالمو بکریاں دے ظلم کرنے والے ہو تساں بکریاں نوں اندر تاڑ کے پھاٹک بند رکھ کے اتے ہی پٹھے ہر شہ دے کے تساں ظالم و ظلم کر دیو عورتوں دی آزادی ہونی چاہیے اپنا بکریاں دی آزادی ہونی چاہیے بکریاں باہر ہونی چاہیے جدو پھر باہر نکل دی ہیں ہر کسی نو کھلی رہن دی اجازت ہوے ایک آدھا ظلم ہے کہ اتنے سوٹا لے کے نال نال بندہ پھرتا رہتا انہوں دے سانو یہ ظلم گوارا نہیں انہاں نعرے کڑکا دیتے انہوں نے سمجھایا سی بھی تساں نعرے مارنے نے میں جدو بھی گل کراں تساں آکھنا آزادی عورتوں کی آزادی تک جنگ رہے گی جنگ رہے گی جنگ رہے گی جنگ رہے گی وہ حرام دے باہر جلوس اتنے کڈ ماریا اتوں کھانگڑ بک بک کرے وہ تھلے جلوس نعرے مار دین ہوں یہ آواز اڑتی اڑتی بکریاں تیکر پہنچ گئی جہیا سن کھانگنا کو سمجھدار نے آخیا ہے آواز تو وہ نہیں لگتی جی سان چیرن پالن والی یہ خیر نہیں جہاں لویاں سن وہ جنہوں نے بھوت بربادی آنی سی تباہی آنی سی انہیں آخیا ہے نہیں تسا تو بد گمان ہی رہی ہے ترقی لینی چاہیے بھاوے جتوں بھی ہو چنگی گل تو سن لینی چاہیے حکمت مومن کی گم شدہ چیز ہے لو کی پہنتے ہیں یہ آزادی کی گل کرتے ہیں اور کہڑی پک کرتے ہیں وہ وڈیاں سمجھان لگ پہ انہیں آخیا چلیے کر دیا کی جی خیر ہے آواز نہیں پچھاڑ دی ہوئے نہیں جی سارے چیرن ہو جاندی کرو ہوں کو چیرن کی گل کرتے پے ہیں ہوں تو آزادی کی گل کرتے وہ دشمنیاں مک گئی چگڑ جان دے میں چھوڑ دے پتا دشمنیاں سے گئی مک ہوں کہڑی دشمنی کی گل کرتے پے ہیں خیر انہاں اندروں جلوس کٹ ماریا لویاں نے اندروں جلوس کٹ ماریا وہ جڑے سن مالک بکریاں دے بیچارے تنگ ہو گئے بھی یہ دوے جلوس کڈی کھڑی ہیں بھر وہ جلوس کڈی کھڑے انہاں پھاٹک کھولے انہاں کہ دفے وہ مڑ جاؤ جی مر گئے بکریاں جدوں کوئی ایں خوشی نال ہاں ٹپ دی جاوے کوئی ایں ٹپ دی جاوے نا گل ہو دی کہ ویکھے نا حقوق لے نے کہ نہیں لے بگیار جدو کھڑے سن تو پہنچیا پاکاں اتے ہاتھ بگیار سارے ون سونی رنگ برنگی جیوے مرضی چیر پھاڑ کے آخر پہنچے بڑے کھانگڑ کول آتے ہیں کھانگڑا من گئے اس آخیا مڑ بزرگوں کی منی ہے تو مب جاؤں گی اس قوم نال کام ہویا سونا
انگریز دلہ جڑا اپنی ماں چیری پاڑی کھڑا سی وہ عورتوں کی آزادی کی گل کیا کرتا ہے. تعلیم ہونی چاہیے, فلان ہونا چاہیے, سمجھا جی کدی یہ کی چکر ہے؟ سکول دی تعلیم دے اتنے مدرسے دی تعلیم دے اتنے امداد دینا ہے جدی واپسی نہیں, فوج واسطے امداد دینا ہے جدی واپسی نہیں, تو یہ کی چکر ہے؟ قوم واسطے قرضہ دینا ہے جا کئی گنا سود نال لینا واپس, یہ کی چکر ہے؟ جتھے لوڑ ہے بھوکھی مرضی ہے, پولیو دے قطرے واسطے بھی مفت کیا امداد ہے, فوج واسطے امداد ہے, سکول واسطے امداد ہے, تو یہ کی چکر ہے بھائی؟ لوگ بھوکھے مرن ڈے نے اندر واسطے امداد کی بجائے کر رہے تو کرے بھی کئی گنا سود نال واپسی ہے. بس صرف یہ جواب دے جواب مل چاہیے. ملکی تعلیم ختم کرنا چاہتا ہے, مسیحت ختم ہو جیسے تو آپ بھوکے مگر نے میرے زیر سائے رہن گے, یہ نمبر سے دو ہے کن نمبر انگریز کا دوسرے نمبر تے امداد کیوں دیندا ہے سکولاں نو پڑھائی مدرسیاں نو امداد کیوں دیندا ہے؟ مدرسے اس لیے مدرسیاں دا پیو بنیا کھڑا ہے, کمپیوٹر وہ دے رہا ہے, مدرسے دے خرچے حساب کتاب سارے وہ چکی کھڑا ہے, وہ آتا تیرے میری مرضی دی پڑھائی تیرے رکھ لو, پاویں ایک کتاب رکھ لو باقی ساری بخاری تک پڑھائی جاؤ. دسو کی وجہ ہے؟ فیل کرنا چاہتا ہے. فیل کرنے کا کی مقصد ہوا؟ فیل کرنا مقصد تو یہی ہے نا, کافر کرنا چاہتا ہے, دلہ کرنا چاہتا ہے, لانچی بنا چاہتا ہے, ہے شاباش ہے تو پھر آپ کیوں لئیے؟ نہیں ہوں یہ دسو بھی جدو یہ کرنا چاہتا ہے. ساڈے موضوع بڑے دور تک لے گئے نے, پورے پاکستان دے وچ کتنے مدرسے چل رہے ہیں؟ میں کسے مدر پاکستانی دا امتی نہیں, نہ کسے ملہ دا امتی ہاں, تسی رسول اللہ دے امتی نال گل کر رہے ہو. اگر تہاڈا رسول جڑا ہے وہ کوئی مولوی ہے تو پھر جو مرضی کرو, اگر تساں شریعت دی گل کرنی ہے, رسول دی گل کرنی ہے, پابند رسول دی شریعت دے دے, میں وہ سامنے رکھی ہوں دا جواب شریعت نال سن دا. لو ایک منٹ, عورت کو گھر میں پڑھانا ہے, پڑھا سکتا ہے صرف اپنا باپ پڑھا سکتا ہے, پڑھا سکتا ہے اپنا محرم پڑھا سکتا ہے, اور کوئی پڑھا سکتا ہے. عورت کہندے عقد نکاح چ نہیں نہ آندی, بالکل مامو چاچا بالکل بالکل بھائی شوہر وہ پڑھا سکتا, شوہر پڑھا سکتا, ہاں جی وہ پڑھا سکتا ہے, محرم مگر جی بامبرے مجبوری بھی ہے. کوئی مجبوری نہیں اسلام وچ, کوئی مجبوری نہیں, ایک ہوں علم ایک ہوں عزت. لانتی بندے کا کام ہے جڑا اپنی عزت گوا بیٹھے تے علم حاصل کرا بیٹھے, ایک ہوں ایمان ایک ہوں علم. لانتی بندے کا کام ہے جڑا ایمان گوا بیٹھے تے علم حاصل کر لو. حضرت جی جڑا کچھ ہو رہا ہے تڈ رنگے جید علماء اکرام ہی موجود نے, اپنے آپ دا مکلف ہاں, میری گل سمجھو, آپ دا میں مکلف ہاں, میں کسی دا مکلف نہیں. لا تزر وازرہ تم وزر اخرا, قرآن فرماتا ہے کوئی بوجھ اٹھانے والا کسی کا بوجھ نہیں اٹھائے گا, ہر کسی اپنا پار چک رہا ہے. میں گل سمجھو, میں تھوڑی کوشش کیتی ہے کہ تواڈے مقبول صاحب تک آخر میری گل پہنچی ہے نا, تے کیا میں نہیں اگر کچھ کیتا تے مقبول صاحب تک نہیں پہنچی, کیویں پہنچی مقبول صاحب تانوں کیویں ڈک لیا؟ اسی طرح تانوں اج سمجھ آ گئی تسی اگے ڈکو گے, اسی طرح مسلماناں دا کام پھیلدا ہور کیویں پھیلدا, لکھاں کروڑاں روکے کھلے نے نا کہو کہ خالی مقبول صاحب نے تانوں, میں تانوں آکھیا کل 3 کروڑ دا مدرسہ بندا, انہاں آکھیا شکر ہے چشتی صاحب میں تیرے کول آ گیا, او میری تے عقبت برباد ہو جانی سی. او میں آکھیا جدوں اوتھے عورت فتنہ جدو کرو باہر نکل دیئے, چھڈ پہلے مدرسے دے اندر پتہ نہیں کی ہونا ہے, راہ وچ چھیڑ خانی کرنے والے جڑے شیطان نے انہاں دا کی کرے گا؟ منڈے کھڑے نے کڑی جا رہی وہ سونے, ساڈے نال بھی کدی نمبر ملا لیا کرو, انہاں دا بھرا نال جا رہا کنجرا, ساڈے تو بغیر تے چھتر کھائے گا. میں اپنے بھرا نوں کہن دیا, میں اپنی گل کرن دیا, اپنے یار نال بولن دیا, توں کون ہے مامے کھا چل لے جا نہیں تو چھتر کھائے گا. جدو عورت جائے گی بار بار خیر اتنے وہ ماحول کتا بنیا کھڑا بازار گلیاں کا, اتنے تو منڈے نہیں بچتے, جانے چپا چڑھا دیں, پا
پتہ نہیں کی کچھ کر دیندے نے اساں اکھاں نال ویکھن ڈایا چٹیاں چٹیاں داڑیاں والے کھانگل جڑے نو پھڑے جاندے نے پے رسول اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا وقت آوے گا فرمایا بڈھے بے حیا ہون گے اج بڈھے بے حیا ویکھن ڈایا چھل چھل مون مون کے بڈھے کھانگل جنہاں نو تریا نہیں جاندا وہ بھی ساری دیہی فلموں میں بیٹھے نے یہ تو بڈھے کھانگڑ کی گل ہے اب شادر جدو بادل دی رہی اتنے کراچی تو مرن واسطے ادھر بابے اور لے آندا رب نے تو اتوں گیا پی پی دا ٹولا اتنے جناب واہ جلوس کٹ کے تو گڈیاں لے کے شادر دا بندہ اتنے پہنچا کھانگڑ واپس آنے کا کہندا آوا جا تے بڑے ہوئے ہیں راہ بڑا ہی تھکے ماں ہویا بہت پینڈا وا جدوں اتھے گئے ہاں تے سوا جوڑا پا کے تے باہر چلک دیتی ہے نا انہیں ویندیاں ہی تھکے ماں اتر گیا دسو جڑی قوم دے بڈھے ٹھرکی ہون پیچھے ہن کیدے تے بھروسہ کریے ایتھے مفتی صاحب شیخ الحدیث صاحب جڑا بیٹھا ہے وہ بھی کھڑک پورا پہ جاندا ہے کاری غلام رسول دی گل سن لا ہن کل مینوں وہ حاجی عبد الشکور کاری غلام رسول جان دے پورا پاکستان دا بڑا پرانا کاری ٹی وی تے وی آوندا ہے چیر تے ٹردا ہے ٹر نہیں سکدا دو بندے اٹھاندے نے دو بندے حضرت مینوں حاجی عبد الشکور جڑا اودے مدرسے دا وچ کارکن نے برکت مارکیٹ لاہور آندا ہے او چشتی صاحب اون دے کول اٹھیا نہیں سی جاندا دو بندے اٹھاندے نے مینوں آن کے کہندا ہے میری ویاہ ہی کرا دے تو دو رکھی کھڑے میں میں لگا پھرنا کھڑیا کیوں کاری صاحب چاندی کر او تیرے کول لے نہیں جاندا تو کی لے ہلیا نہیں جاندا میں قائم دے میں مینوں کی اخیر جناب نے کیا جس کاری صاحب میں تے بھئی نہیں کام دے شریف ہوتا پترا تکر گل پہنچی ویاہ کرا دتا بابل پورو ایتھے اول نا مرا پیسہ جو ہے گڈیاں ہیں وادو باہر دا اپنا برطانیہ دا ملہ ہے برطانوی ملہ ہے پیسہ ہوندا کول انا ہے اونے قران دین ایمان صحیح وچ اپنا پورا تے خدا رسول تو جو لانتا لینی اصل جلا لیاں نے او ہن جناب اوتھوں ویا کے لین دی ہن اون دے کول کی ہونا سی بھی جے دے کول اٹھیا ہی نہیں جاندا او کڑی ایک مہینہ رہی ہے ایک مہینے بعد انہیں آکھے مینوں شاپنگ تے کراؤ میں تے بہ بہ کے اندر مر گئی ہوں انہیں شاپنگ شوپنگ کرائی انہیں آکھیا مینوں ذرا پیسے دیو میں ذرا کرو تے او آواں وہ پیکیا سے کئی بیر گئی انہیں آکھیا خدا دا نام جی آپ مینوں وڈ چھڈو میں اندر کول نہیں جی جاندی میں تے پتہ نہیں مہینہ کیویں کڈیا دسو سرکار جی نے اعوذ باللہ من الشیطان الرجیم تجوید دے رسالے پہ لکھی دے فلان پہ لکھی دے یہ تے انہاں دے حال تے کہندے تے اسی بھروسہ کریے با جی اسی جگ ویکھی بیٹھے ہیں جگ دے وچوں لنگے بیٹھے ہیں ذہن وچ رکھیا جی ساڈی کسے فقیر نے نظر کھول دتی اسا ہون حضور دے جوڑے پاک دا صدقہ نہ کسے دے چکمے چ آ سکنے نہ کسے دے فتنے چ آ سکنے اسا حقیقت جیڑی ہونی او تانوں دس دتی دل مننے تو قبول کرو نہیں تے دس مدرسے بنا لو سنا سکو ڈک سکنے اسا صرف راہ ہدایت دا دسنا سی چاہ بنا لے جلدی یا لسی یا چاہ نہیں نہیں چاہ تو سیب ابھی کٹ گیا اب اترے صاحب سیب کٹ گیا جلدی کر جلدی منٹ لا علامہ مولانا سونے ہو گزارش ہے میں تو پہلو عرض کی تھی کہ تو انو اینج دی سونے ہاں گل کسے نہیں دسنی میں نو پتا ہے سارے تو کنو پھائی لاکے بیٹھے نے سونے نبی کل پڑیا تھی یار اپنے شوہر کل پڑیا یار کی کرن رہے جے ثابت تے کرو اممہ عائشہ کسے دے بوئے تے جا کے پڑیا ہوئے کو گل تے سوچو یار فرق تے ویکھو
یہ وہی گل ہے جڑا ملہ عام کہندے نے بابے آدم علیہ السلام نو ساریاں بولیاں ہوندیاں سن تو ہی آندے جے انگلش حرام ہے میں کہ جی اچھا قرآن دلیل علم آدم الاسماء کلھا اللہ تعالی نے ساریاں چیزاں دے نام تعلیم سکھا دتے بابے آدم نو مڑ ساری نام جو سکھا دے ساریاں بولیاں آ گئیاں میں کہ جناب ذرا غور نہیں جے فرمایا بابے آدم علیہ السلام نو ساری بولیاں تو سارا کچھ تے آ گیا سی اے دس سکھے کدے کول سن او تے قرآن خود دسیا اللہ ما رب بھی تعلیم کیتی ہے کہ شیطان کیتی سی سچی دسی تے لانتیا تو دے شیطان دے سر گیا کہنا کیا استاد شیطان ہوے تے استاد رب رحمان ہوے اک کوئی گل نہیں تے بھائی کدو آوے گی جدو شیطان استاد ہوے کہ رحمان ہوے سونے استاد سارا کچھ استاد چاہے شیطان بناوے وابی بناوے شیعہ بناوے جیویں دا ہوندا یاد رکھی اوویں دا رنگ چڑھا کے رکھ چھڑ جیویں دا رنگ ساز ہووے دا لینے دا کی پاویں پیلا کرے تے پاویں ہرا کرے تے پاویں کالا کرے جتھے بھی ہے نا مدرسہ کتے دے پتر میلاد دے جلسے کرانے پہ نا عورتوں دے کل میں کتاب المنہیات امام حکیم ترمذی دے اندر پڑھ رہا سا آپ فرماندے نے عورت نبی پاک صلی اللہ علیہ وسلم نے عورت نو آواز غیر بندے جڑے نے وہ آواز نہ سنن بغیر ضرورت تو آواز نہ سنن نغمہ نہ سنن او دا آواز نہ سنن گھر دے اندر ہی رہے آواز او دی کیوں فرمایا عورت دی آواز جڑی ہے او بھی نغمہ ہے تے او کھچ لیندی ہے او دی جڑی لچک ہوندی آواز ہے چو او شیطان او دے وچ شیطان وڑ جاندا ہے فرما پھر انہاں واقعہ اپنا سنایا فرمایا میرے ہمسایا دا واقعہ ہے انا بندہ نال رہندا سی بڈھی گھر دے وچوں جالے نہیں ہوندے جویں آلہ روشن دان روشن دان رکھیا سی تو روشن دان تھانی عورت گل کردی سی تے انا سندا سی اوہ فرماندے نے او صرف آواز سنن والی انا عاشق ہو گیا تے گھر اجڑ گیا یہ بھی میری روایت ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم کر دی اللہ تعالی نے قران پاک پڑھ لیا سن رحمت للعالمین بابا آواز سنی تو تیرا مکان حجرہ سی اندر بند کیتی ہے باہر باہر آواز نہ جائے یہ میرے پڑھ لگ نہیں آئی اونج قرآن پاک چ ولا تخضعن بالقول یہ بھی ہو جدو بولو تے لچکدار جے تہانوں باہروں گھر تہاڈا بندہ کوئی نہیں تے باہروں کسے آواز دتی ہے تے فرمایا کڑکدار بولو تاکہ وہ لالچ نہ کرے کی لڑا ہے وہ نہیں اسے چل بھاجا تو پا جی بہ جاؤ آ جاندے نے وہ پھر پا جی جڑا پا بندا ہے نا پھر پا بن ہن حجرے صاحب بکیم دی گل ہے پتہ چاچا بنیا کھڑا سی تو سکول کڑی جاندی سی حجرے دی گل ہے ਕੁੜੀ ਸਕੂਲੇ ਜਾਂਦੀ ਸੀ ਤੇ ਉਹ ਕਰਦੇ ਉਹ ਕਹਿਣ ਲੱਗੇ ਯਾਰ ਤੂੰ ਚੱਲਿਆ ਤੇ ਮੋਟਰਸਾਈਕਲ ਦੇ ਭਤੀਜੀ ਨੂੰ ਭਾਈ ਜਾ ਉੱਥੇ ਛੱਡੀ ਜਾਈ ਤੂੰ ਲੈ ਕੋ ਨਹੀਂ ਭਤੀਜੀ ਜੋਈ ਉਹ ਇੱਕ ਦਿਨ ਹੀ ਬਹਿਣ ਨਾਲ ਭਤੀਜੀ ਜਿਹੜੀ ਉਹ ਚਾਚੇ ਦੀ ਬਣ ਗਈ ਪਤੀਲੀ ਬਣ ਗਈ ਉੱਥੋਂ ਵਾਪਸ ਆਇਆ ਦੂਸਰੇ ਦਿਨ ਉਹ ਯਾਰ ਮੈਂ ਅੱਜ ਫੇਰ ਚੱਲਿਆ ਪਹਿਲਾਂ ਤੇ ਉਹ ਨਾ ਆਖਿਆ ਸੀ ਨਾ ਹੁਣ ਉਹ ਚੇਚਾ ਆ ਪਾਇਆ میں لے چل میں چھڈی اونا یار کی اونا مول لے جا تیسرے دیار لاہور آئی بیٹھی سی چاچے نال لبھی کو نہیں پتہ نہیں کتھے گیا نہ چاچا لبدا نہ پتی جی اور پوچھئیے چاچے ہن کام پیچھے رکھے اللہ دا بندہ عورت اسلام وچ اے جڑے چھور نے جنہ چر داڑی موچنا آئے اسلام انہوں عورت دے حکم رکھ لائے
وڈے بندے ویکھن نہ انہاں نوں وڈے بندے گل نہ کرن وڈے بندے نوں بیٹھن نہ دیو باقی دی گل چھڈو سونے نبی صلی اللہ علیہ وسلم وقید کر دتی فرمایا سکے برا سات سال دے ہون تے فرمایا انہاں نوں نماز سکھاؤ دسا سالاں دے ہو جان بسترے وکھرے کر دیو تے نماز کوٹ کے پڑھا بخاری شریف دی بسترے سکے پراواں دا بسترا ایتھے یونیورسٹی اچ تھی کسے دے بسترا کسے دے کٹھے او خیر ویرا اے میرا فرینڈ آ تے اے بوئے آ ایویں نہیں پھر ایہی نتیجے نکلنے تھوڑی سبیل دے گلاس کو تالا لگا ہے مسجد دا جڑے چندے والی بیگ ہے نا او صندوقڑی او ویلڈنگ ہوئی کڑی دی کھمبے نال جتی اگو رکھن دی لوڑ کیڑی مگر کیوں رکھ دے کیوں جی سچی دسی پاک گھر وچوں تے جتی چکی جاندی تے پلیت گھراں وچ دھی بچدی یار قوم نے نہیں کبھی سوچیا پتہ نہیں کتھے ٹر گئی اکل سوچا ہی مک گئی مسلمان تے بڑے سیانے ہوندے سن تا کر کے کافراں نوں صلاح الدین ایوبی وانگو انگلاں تے نچاؤندے سن فرنگیاں نوں نچاؤندے سن جدوں دا اے بنایا اینے رابروں نوں اے ہن ایڈا ہی اکل تو مر گیا ہے کہ ہن اے اودے ہتھ وچ صدر سمائے ایویں نچدا جی میں باندر نچ ساڈے صدر نچدے نے کہ نہیں نچدے حضور میرے محترم بیٹھے نے انہاں نوں تے تعارف نہیں تے میں تے جاننا نہیں انہاں نوں میرے اے مقبول صاحب دے بیلی نے شاہد نا میرا لاہور میرے کول ہی آندے نے اکثر حکیم صاحب جڑا رہندے نا رات انہاں دا کاروبار ہے دا کاسمیٹکس دا میرے پورا پاکستان دا کاروبار ہے میں پچھے جے 3 یا 4 مہینے ہوئے نے بہت اپنے قریبی عزیز نے صرف نام نہیں دس رہا میں اور اتنے وہ امیر ترین نے منڈا آسٹریلیا سیٹ 4-5 لاکھ روپیہ مہینے کا کماندا ہے 6 فٹ قد ہے اُدا پھپھی دی بیٹی نال شادی کیتی ہے ہوں نہیں گجرات زور کنارے تے اُدا ولیمہ ہویا تمام ایم این اے علاقے دے ایم پی اے میں ہزاراں لوگ سن اسی ہو دو تھے پے کیش کچھ پیمنٹ کیتی ہے جنی بھی اُتھے خرچہ ہویا سارا وہ ایڈی کچھ 6 فٹ دی 6 فٹ دا جوان ہے تو 3 فٹ دی کڑی ہے پھپھی دی بیٹی ہو دی ٹھیک ہے دھکے نہ رشتہ کروایا گھر دیا کہہ کروا کے مبین کردا ہی نہیں سی وہ چلا گیا باہر 3 مہینے گزرے نے ہوں وہ کڑی لاہور پڑھتی سی اتنے ہوسٹل ٹھیک ہے وہ اتو فارغ جواب دے کے دوڑ گئی ہے سونا زیور پیسہ گھر کا لے کے انہیں کہا میں نہیں آؤں 10-3 فٹ درہم کرنا پیا 6 فٹ اچھا سنو وہ خاندان وہ پورا خاندان اجڑ گیا پورا خاندان وہ سکی بہن انہوں دی یعنی پھپھی دی بیٹی ٹھیک ہے اور آپس جس طرح کا انہوں کا رشتہ سی جو انہوں کے تلک سارا ہاں وہ مر گئے نے سارا پنڈ دے وچ بھی پورے عزت سی باہر بھی گجرات بھی کسے پاسے منہ کڈن جوگے نہیں رہ گئے یہ عورت دا فتنہ ان پڑھ ہوے دل ایک نال نکاح ایک نال پاڑی لیکی ہوے دل 100 نال نکاح ایک نال ہاں سی او تے دفتراں دے نال ہے اسی اونوں کہہ کے منع کیتا سی اونے اس کڑی نوں تو نہیں عامر نے اونوں سپیشل منع کیتا کہ اینوں نہ تو نہیں کالج جان دینا او لڑیا ہے اونے منع وی کیتا ٹھیک ہے نہیں جان دینا اودی ماں نے زبردستی کلیا نہیں پچھلے جن سن بے شعور سمجھی بیٹھی اصل گل یہ اصا یہ تصور رکھی بیٹھے اسی بے شعور دے پتر سانو آ گل لے گئی اسی ڈنگر دی نسل آ سانو سکول پڑھا اسی طرح نے حرام دے آدھے پہلے تو بندہ ہے ہی باندر سی دیپالپور کی گل ہے لڑکا ہوں اس لیے دیپالپور کا لڑکا ہائی سکول دیپالپور نہیں
اتے لڑکا ماسٹر پروفیسر انہوں پڑھا پیا کہ انسان بندر سے بنا ہے اوٹ کھلوتا بالکل بیریش لڑکا لے اوٹ کھلوتا انہیں آخیا سر انسان بندر سے بنا ہے انہیں آخیا ہاں انہیں آخیا سر پھر آپ ہی بندر کے بیٹے ہوں گے ہم تو انسان کے بیٹے انہیں آخیا یہ کٹو لما کر کے منڈے کٹیا پھر انہیں آخیا بھائی میں پاوے جو مرضی آخو میں نہیں پڑھتا وہ ایس وی لاہور ورک شاپ کرتا ہے تے دیپال پور کا لڑکا لکھ دی لعنت میاں صاحبہ جیڑی قوم اینو تعلیم سمجھی کھڑی ہے کہ وہ پڑھاندا ہے پیا باندر دے پترا تے باندر دے پتر خالی اپنے اینو نہیں پیاندا اندے سارے توڑ بابے آدم تک پیاندا تے آندے نے تعلیم یہ کافر سکھانا سی اگر مسلمان قوم ہوں بئیمان نہ ہوں جس نے وہ سبق آیا سی الف انار بے بکری چک کے قاعدہ پھاڑ دیں کتی ماں دیا پترا الف انار بے بکری یہ مسلمان کا کہڑا سبق ہے مسلمان کا سبق ہی الف اللہ تو شروع ہوتا ہے کتی ماں دیا پترا تمہیں بکری کے پیڈا جوگا رکھن لگا سانو تو رکھن لگا ہے میرا کھوتیا کھان پی جوگا ایک ہی چکر ہویا اس واسطے ساڈا اقبال بولیا اس آخیا شکایت ہے مجھے یارب خدا بندہ نے مکتب سے کہ تو شکایت پہ کرتا ہے پروفیسر سورا نو پہ آتا ہے یہ نہیں آتا کہ فلانے مولوی یا خدا شکایت ہے مجھے یارب خدا بندہ نے مکتب سے سبق شاہین بچوں کو دے رہے ہیں خاک بازی کا بچے شاہین نے شاہین بچے نے باز نے تو سبق لانتی کا پتر پڑھا ہے پہلے فلار بے بکری وہ فدو کو میں نے قسم خدا دی کر کے نہ اس تعلیم دے لانتی اور حرام ہونے واسطے نہیں کافی کہ الف انار بے بکری سبق شروع کیا ہوتا ہے علامہ صاحب نے کیوں پھر یہ دنیاوی تعلیم حاصل کی تھی وہ کیوں بڑے سکالر بنے وہ نہ خود دسیا جی آپ خود بیان کر دیں وہ اندھا عذاب دانش حاضر سے باخبر ہو گئے عذاب دانش حاضر میری گل سمجھو نا خود میں جب تو دس رہا ہوں خود دس دے پیا جی وہ زبان کی گل ہونی وہ تو بڑی پیڈی ہونی عذاب دانش حاضر سے باخبر ہوں میں کہ میں ساگ میں بھی اس آگ میں ڈالا گیا ہوں مثل خلیل وہ آندہ اے تعلیم دے عذاب دا مینوں پورا پتا ہے لفظاں تے بھی ذرا غور ہوئے یہ نہیں آتا اس تعلیم دے شعور دا اس تعلیم دی تہذیب دا اس تعلیم دے انعام دا اس تعلیم دے اکرام دا نہ وہ آتا کہ پتا مینو یہ عذاب دین دیا بندے نو تے مینو اس عذاب دا پتا وا کیوں جی کہ میں بھی اس آگ میں ڈالا گیا ہوں مثل خلیل کہ جی میں ابراہیم خلیل اللہ نو چک سٹیا سی نا چخے دے وچ مینو بھی اس اگ چویں سٹیا گیا پر رب دی رحمت جویں ابراہیم خلیل اللہ نال تھی سٹن والے ہور سن آپ جان والے نہیں سن یہ نہ سمجھا جے کہ ابراہیم خلیل مرضی نال گئے نے انہیں تشبیہ اوتھے جا دتی وہ آدھا جی میں انہوں نے سٹیا گیا مینو سٹیا گیا ہے پھر انہوں نے رب دی رحمت سی تے بچ آئے تے فرمایا میرے نال رب دی رحمت تے میں آگے دے چو ایمان آخر بچا ہی لیا ہے جب میں جو بچا بیٹھا رب دی رحمت نال بچا بیٹھا لہذا خبردار ہوں جی میں ابراہیم علیہ السلام نو ویکھ کے چیخے تے کوئی سیاح نہیں آکھے گا میں نہ جاواں وہ بیٹھا میں نہ جاواں انہوں آکھاں گے وہ آپ نہیں سی گیا جی تینوں بھی کسی چوک کے سٹنا تو جا کڑمیا اپنے آپ تے نہ جا اگر مان لیا جائے آپ سارے لوگ ہی قرآن پاک کی تعلیم حاصل کریے عربی پڑھیے آپ دنیا دے اندر اسلام نو کس حد تک پلاواں گے مرتے آپ کے حد تک ہی رہ جائے گا نا اردو ہوں پوری دنیا دے پھیل گیا جدن دا آپ انگلش پڑھیے نا اسلام پوری دنیا دے پھیل گیا صرف اتنا ہے کہ ساڈے گھراں کو نہیں رہا ساڈے گھراں کنے لے آنا ہے جنا گھروں کڈ چھڈیا ہے تکا دتا ہے انہیں لیا ہے
جس نظام دے حق وچ بول رہے او تے اسلام پھیلا چکا ہے پوری دنیا دے. ایک منٹ اے دسو نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے صحابہ اکرام یا قرآن دی تلے تعلیم سی کوئی ہور سی انہاں کول یہ ہوئی سی اور دنیا دے اوتے کیویں اج تسی جڑے پنجابی والے بیٹھے جے ایک کلمہ پڑھن دے جے تے کیویں پڑھن دے جے اے انگلش والے پڑھایا یا قرآن والے انہاں نے ہور زبان کوئی نہیں سیکھی جی میرے نبی تسی نے سیکھن دی گل کردے جے حضرت فاروق اعظم نے پابندی لا دتی سی اپنے علاقے وچ فرمایا اوئے دوسری زباناں نہیں بولنیاں دوسرے نو اپنی تے لاونا ہے تاں کر کے ابو حنیفہ فارسی سن سکھ عربی اج دے گئے بخاری فارسی ہے سن بخاری عربی دے گئے نے فاروق اعظم دو نصیحت کردے سن فوجیاں نو یاکم وزی الاعاجم یاکم ورطانت الاعاجم فرمایا ایک اجمی بولیاں تو بچیا جے دوسرا اجمی وزا قطع تو بچیا جے جتھے جاؤ فتح اس طرح کرنا جے یہ ہوئی وجہ تاریخ عالم گواہ ابن تیمیہ سارے صراط مستقیم میں ابن تیمیہ بھی لکھدا پیا کہ صحابہ کرام پابندی لائی ہوئی سی بولیاں بولن دے اوتے آپ یعنی اس حد تک کہ جس طرح انتہائی مجبوری نال کوئی کام ہوندا ہے اس مجبوری دے تحت کام کردے سن کہ کسے دی لونڈی گھر دے اندر آ گئی باہر اجمی کسے دے غلام آ گئے نے انہاں نال کلام کرنا پے گیا تے اگر اوتھے اونوں او ایک ادھا لفظ اون دے نال دا بول رہا ہے نہیں تے اس غلام حضرت حسن بصری غلام نے بڑا عربی دیتا ہے کیڑے کیڑے غلاماں دا میں نال لوا جڑے ملک فارس دے کوئی کسے علاقے دے کوئی کسے علاقے دے تے صحابہ کرام نے انہاں نوں عربی انج بنا دیتا ہے کہ عربی بولنا اپنے عربی تو سوا دوسری بولی بولنا پسند نہیں سن کردے پیشاب دے سمندر میں کدے واسطے جاواں موتر دا جو سمندر ہے میں کدے واسطے جاواں اس ہے ہی موتر دا سمندر ساڈا اقبال کہندا سنو سنو اقبال تسی اساں دور بیٹھے ہاں یورپ چ سارے ہو کے آدھے انگریزاں وچوں انگریزاں دے ملک چوں اقبال انگریزاں دے وچوں ہو کے آیا دل چ رکھا جی میرے جملے کا کی آخر میں ملک چ سارے مولوی بھی ہو جائے اقبال انگریزاں دے ٹھڈ چ ہو کے آیا وہ آتا ہے اہل نظر ہے یورپ سے نومید وہ آتا ہے انیاں دی تے گل میں کرتا کون جنہاں نوں رب اندر دی اکھ دتی ہے نا وہ یورپ دے مسلمان ہون تو نا امید ہوئے بیٹھے اہل نظر ہے یورپ سے اتھے آندا اسلام انسانیت ممکن ہی نہیں اہل نظر ہے یورپ سے نا امید کیوں کہ ان امتوں کے باطن نہیں پاک وہ آندا انہاں دا اندر پاک ہی نہیں ہو سکدا ایویں جویں ٹٹی ہن ٹٹی نوں اگر کوئی بندہ دھونا شروع کر دے سچی دسی آپ پلیت پانی پلیت ہو سی کہ ٹھٹی پاک ہو سی پانی دیکھے جڑا جدوں دا مسلمان انگریز نو مسلمان کرن نو پھر آپ کافر ہو گیا یہ دسو اگلی گل تو کرنا بھابیاں نو سننی کرنا انہاں دے بال آپ لواں دے یا اپنے بال انہاں نو دیاں دے انہاں دے بال ہی لاؤ نہیں ادھر تے انج ہونا چاہیے اصول تے ادھر کیوں پھریا کھڑا ہے ادھر تے بال انگریزاں نوں دینے آ تے مڑ آنے آ انہاں نوں مسلمان کراں گے آ ویکھو ہنے ہوئے آپاں ایویں کریے شیعاں نوں بھابیاں نوں مرزائیاں نوں اپنے دئیے بال تے انہاں نوں سازش ہی ہوئی بنائیے بیٹھ کے نا سارے مشورہ کر کے سازش بنا کے پھیر دئیے انہاں دے ککھ نہ رہن دئیے انہاں دا مطلب کی خیال جی آپ 200 سال تو 150 سال 100 سال تو کرن ڈے ہیں وہ تو یہ ہوئی تو اوکھی کیوں ہے بھابیاں واسطے اوکھی انگریز واسطے یہ سوکھی یہ مطلب ہے آپ انگریز نو انگریز تو لینا نہیں چاہتے آپ نسل انہوں دینا چاہتے ہیں بہانا اتو رکھے رب تو مڑ بول جان دے نا اس تے قیامت والے دن جدو اپنے ساڈے منہ تے مہر لائی تے اس آخنا ہوں دس دوسرے ہڈ بوت وہ کھوپڑی وچوں بول تو یہ کی سوچتا سی تو اس لیے کی بنے گا
گزارش بچیاں دی نہیں ہوندی میں تے تواڈے رنگے جئیے دلما اوہ جئیے دلما پھر وہی گل میں تسی کسے بندے دی گل میں انگریزی بولنا میں بے شک مسلمان ہاں لیکن تسی میری زبان کیویں سمجھو گے وہ کیویں میری اچھا یہ دسو جدوں میں سیکھ سکنا وہ بھی ماں مر گئی وہ نہیں سیکھ سکدا نہیں وہ تواڈے نہیں تسی وہی گل سوال لیا بھی جیڑا میری گل سمجھو جیڑا بندہ مسلمان ہوے گا جی اُدھے تے عربی سیکھنا فرض ہے اگلے تے مسلمان عربی سیکھنا فرض ہے کیوں کہ انہیں کم از کم نماز تے پڑھنی ہے کہ نہیں ہے فرض ہے خدا دا کہ نہیں تے نماز انگلش پڑھے گا کہ عربی وچ تے عربی وچ پڑھے گا تے انہاں سورا نو آکھ انگریزاں نو تساں مسلمان جے ہونا تے تساں ساڈے والا ہونا اساں تہاڈے نہیں ہونا تہاڈا مر گیا تساں ساری بولی تو او میرے کول کتاب پئی ہے اوے الموجم الموجم المفارث للالفاظ الحدیث ادھر پئی او سامنے او فارسی دے اندر نکلسن نے لکھی ہے نکلسن دنیا دا بدترین کافر پروفیسر علامہ اقبال دا پہلا استاد رہا سی اینے فارسی دے اندر شرح لکھی ہے مثنوی رومی دی ابھی دے خبر اونوں تساں پڑھ کے بکھا دیو یا مولوی صادری لاہور دے انہاں کو پڑھو او موجم پورے مولویاں نو آکھو ایویں دا موجم بناؤ تہاڈا مفتی نہیں بنا سکدا پوریاں حدیثاں دیاں کتاباں ساڈیاں چھ وڈیاں چھ معتبر مشہور کتاباں موطا امام مالک مسند امام احمد او وے کنیاں جلداں وچ ساریاں دا اس تیار کیتا ہے لفظ کڈن دا ایک موجم ایڈا کہ ایک لفظ نو دسدا ہے فلانے صفحے فلانے کتاب فلانی جلد فلانی تھاں تے پیا اسلام سے بے خبر ہے تساں انہوں سکھاونا تہانوں تے آندی شے کوئی نہیں جنہاں نوں نہیں شے آندی او کیویں سکھاوے دا تے اگوں ایک کی گل ہے کہ او اینا عربی جاندے نے مستشرقین نوں تے تساں سمجھدے ہی کوئی نہیں مستشرقین انہاں دا ٹولا ہے پورا کتیاں دا جیڑا ساڈے اسلام دی رگ رگ پڑھدا تے جاندا ہے انہاں نوں آندے نے مستشرقین وہ کتے ہیں ایسے کام واسطے کہ اسلام وچ کڈ کڈ کیڑے تے رکھو سامنے انہاں دے مسلماناں نوں کافر کرو تے انہاں نوں کافر کرو ہن اے دسو ابلیس نوں مسلمان کرن دی کدی سوچی جے شیطان کنے نے دنیا ابلیس تے ابلیس دی نسل شیطان ہے نا قران پاک وچ شیاطین الجن والانس اے دسو بھی جڑے شیطان ہیں جنہاں دے انہاں نو مسلمان کرن واسطے اللہ نے کوئی نبی نہیں بھیجیا ہے کی چکر ہے یہ کی مسئلہ ہے دسو نبی تے سارا واسطے ہی آیا شیطان نو کسے تبلیغ کیتی کسے بھی ذہن دا لوگ ہے سارا واسطے نبی تے کوئی گل پھر وہی گل شیطان نو تبلیغ کسے نبی کیتی شاید کی تبلیغ سارا کو جتھے کھڑے تبلیغ دا معنی ہوندا پہچانا سیب جناب دے اگے نہیں سن پہلو پایا میں کٹا کے رکھا دیتے پہنچ گئے اگر پہلو ہی پائے ہوں تو پھر میں آکھاں کیا میں ہون دینے نے پہلو پائے نے میں کی دینے اینو آدھے نے تحصیل حاصل وہ تو سارا کچھ جاندا ہے نبیاں نبی آئے نے بے خبراں نو خبر دینے واسطے تو وہ تو نبیاں دینی ہے جنت دی خبر ابلیس تے جنت جو کٹی کھڑے بابے نو اونوں کی دسنا دسو اے جیڑا خود کڈن تے زور رکھی کڑا ہے جان تے جتھے رہیا ہن نبی بابا آدم انو آکھے تیرے جان واسطے بڑی کوشش کرن دیا میں کتوک بن دی خدا دے بندے او لانتی دوزخ تو سنی ہی انہیں ویکھی تو رب دا کلام نہیں سنی ہی انہیں سنیا ہے جدو رب نے فرمایا کرو سجدہ انہیں کلام سنیا فرشتیاں سنیا انہیں بھی سنیا نبی سارے اندے سامنے وہی آندی جاندی سب کچھ مشاہدہ کردا رہا جنوں پہلو ساریاں خبراں او سازشی جڑا سازشی ہوندا ہے اونوں ماری دا ہے اونوں تبلیغ نہیں کری دی ذہن وچ رکھنا کیونکہ او جان بوجھ کے لگا ہوندا ہے معاند ہوندا ہے انڈیا دے جاسوس کو کرے سن تبلیغ مجھے پھڑی کر پڑھ کے اندر کیتا ہوندا ہے اونوں بھی تبلیغ کرن پیچھے آن ڈنڈ کے پھیرے ہوں تو
تبلیغ کرو کافر او لانتی یہود نصارا پرانے او کی آندے نے پرانے پاپی نبیاں نال جنگا لین والے ساری تاریخ انہاں دے کول پیاں نے یارفون او کما یارفون ابنا میرا رب فرماندا ہے او محبوب میرے نو اے یہودی عیسائی ایویں پہچان دے جے جے پتراں نو پہچان دے نے انگریز نو چھوڑو قادیانی کو مسلمان کرو انگریز نو ڈنگ ماریا نا تسیں نو اسلام پھیلاو بھابی نو کر لو شیعہ نو کر لو مرزائی نو کر لو کتے کو جدوں پاک کر دو پہلے اون دی چٹی ہوئی ہٹی کو تے پاک کر رہا 60 سال ہو گئے اخیر اقلیت قرار دے کر چلو بھائی اسلام پورا یورپ میں پھیل گیا ایتھے انگریز افسر ملازم لے کے اعلی افسر تک انگریز رہیا ایک دسو انگریز کسے تو ہتھ مسلمان ہو جائے اسلام والے ملوں یا سکول والے کول پیراں کولو مولویاں کولو انگلش والے مستر جنا کسے نو کلمہ پڑھایا انگریز نو جاؤ لاکھ مرد مومن پڑھے کیوں نہیں سرداری دا تو مسلمان ہون گے اچھا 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 وہ چھڑ گیا سر وہ چھڑ گیا سر پیچھے غوث زمان آ رہا ہے یہ تے ساری عمر مسلمان کر دی رہی ہے جیڑا ہوندی سی چڑھیں دی رہی ہے اصل وہ تے مسلمان بڑے اعلی لوگ وہ جنہاں مسلمان کر گئے سیدھا ڈائریکٹ جنت بھائی واہ اج جیڑی شے ہوندے کول لئی او کسے ہور کول تے نہ تعلیم یافتہ لڑکی تھی بہت تعلیم یافتہ لڑکی سونا یہ یاد رکھنا میری گل ادھر ویکھو انگریز نو ایک آنا دا وی سوواں حصہ اگر شک پیندا نا کہ میری تعلیم نال نا میرے بندے مسلمان کرنے نے او کدی تانوں تساں روپیہ دیندے تاں وی نہ دیندا او یار عقل کتے ٹر گئی ہے یار بن کے گیا یار سید لمبیا صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ تے کھوتا بھی آن کے اکھلال بن گیا سی یار کھوتا شریف بن گیا کھوتا مبارک بن گیا گدا مبارک بن گیا سرکار سدنا ہوندا سی تے کھوتا سد لیا ہوندا سی گدا مبارک سد لیا ہوندا سی یار بندیا صحابہ نو یار جس لے سرکار دا وصال شریف ہویا ایڈے شعور والا وچھال مار کے مر گیا کھوے تے یار اسا سید لبیا دی امت ہو کے تے اسی ایڈے پولے پالے ہاں سانو کافر ہی نہ چاہی جان دے انیا سمجھانی آن ڈیاں بھی کی چکر ہے جے انہوں شک بھی پیندا بھی انہاں سانو مسلمان کرنا ہے ساڈی پڑھائی نال تے ممکن ہے ایسی کہ وہ دین دے میں نہ تسی روپیے دین دے پلیو انہیں آکھنا دے چھتر کھانے نہیں پرا ہو کے بہو جیڑی شادی وہ دعوت دے رہا ہے سمجھو تہاڈی تباہی ہے تے اسلام دی تباہی علامہ اقبال سرکار نے فرما گیا کہ انگریزاں دے ملک تبلیغ کرنی کیڑی دی آنکھ ہاں وہ آندا انگریزاں دے ملک تبلیغ کرنی ہے جویں کیڑی دی آنکھ وچ سرما پواونا اونی ماں نال دسیا جے کدی کوئی سر بچو انج دا بنیا تے تسی عالم دین سارے لوگ کر رہے ہیں پھر او کیوں کر رہے ہیں اوے سونیا گل ایک منٹ پھر گل اوتھے آ جاندی ہے مینوں ایک بندہ کہندا ملتان بیٹھا سا دے ایڈی کانگ لیا دی لکھ کے آپ علماء اہل سنت کے خلاف بولتے ہیں آپ یہ کرتے ہیں علماء اہل سنت کے خلاف بولتے ہیں میں کہا جی پریشانی اس گل دی ابھی نہ تسی اہل سنت نو جان دے جے تے نہ علماء نو جان دے جے تانو پتہ ہی کو نہیں بھی اہل سنت کون ہوندے نے تے علماء کون ہوندے گل اصل ہن اے بھی میں وضاحت کر دیاں کہ ایک ہوندے نے عرف والے عالم لوکاں دی نظر چالن ایک ہوندے نے اللہ رسول دی نظر چالن سبحان اللہ ہن ذرا سمجھ آ جائے گل بس آکھو تے سمجھا دے وقت تے میرا بہت لگ بھی گیا تے شرع دے عالم عرف دے عالم لوکاں دی نگاہ چ عالم کیڑا ہوندا ہے داڑھی رکھیے پگ رکھیے ٹوپی رکھیے مولوی والی شکل والا بنائی مسئلے مسائل چند جاندا ہے اونوں کی آکھن گے پاویں بھابی شیعہ مرزائی لانتی ہے جو مرضی ہو ماشاء اللہ جی ماشاء اللہ ساڈے حضرت صاحب ساڈے مولوی صاحب ساڈے امام صاحب ساڈے فلانے صاحب ایویں پاویں دلہ کمینا جیویں دا مرضی ہے جو مرضی ہو انہیں اس چیز نال سروکار رکھتا شرع شریف وچ جڑا عالم ہوندا ہے وہ ہوندا ہے جے کول نبیوں دی وراثت ہو دل منیا کہ نہیں اس گل تے نبیوں دی وراثت تین چیزاں نے ایک دین سمجھنا پورا کوئی دین نو نہ سمجھن والا بھی نبی آیا ہے
دوسرا جو دین سمجھا اس تے عمل کرنا، کوئی بے عمل بھی آیا ہے. تیسرا اس دین دے اندر نہ خوف نہ تما، کسے وجہ نال گڑبڑ نہ ہون دینی. کسے نبی نے آن کے گڑبڑ دین وچ ہون دتی، کوئی رلا کیتا، کوئی سرداراں دے پیچھے لگ کے، کوئی بادشاہاں دے پیچھے لگ کے، کوئی جان دے ڈارے چان کے. یہ مطلب ہے چوکیداری پاسبانی دین دی پوری کرتا. ہوں عالم کنو آخو گے شرع دے جی تین سفت ہو نبیا کا وارث شمار ہوئے گا، وہی عالم ہے. اس میں لگی جی کہ نہیں، ہوں اس پیمانے کے اتنے کڈو کنے کن جا لانتی انگریز کا روپیہ لے کے مدرسے کی تعلیم بدلی بیٹھا ہے، دین چ گڑبڑ کی بیٹھا ہے، مدرسے دے وچ سبق پڑھا دے پے نے. ایتھوں کڈی ہوئے اے مدرسے، میں تانوں بریلوی دے مدرسے دی کتاب دکھا دیاں. ایو کڈو اے کتے اے مطالعہ پاکستان جنرل سائنس کتے پئی اے پیچھے اوے کوئی یہ دسا جی سچی اور میں جملہ بولن لگا، تھی دسیا جی یہ اسلامی ہے کہ کافرانہ ہے. زندگی کے ہر شعبے میں عورتوں کی شرکت کی حوصلہ افزائی کی جائے، کنیکٹری کلینڈری یہ وہ جتنے دفتر ہر تھان دے عورت کی شرکت ہوئے تو حوصلہ افزائی دو، تھاپی دو، پچھو ٹیک دو، مت ڈگ پڑو. سچی دسیا جی یہ تمہوں فکرا اسلامی لگا ہے، نبیاں دا لگا ہے کہ کافران دا لگا ہے؟ مومن دا دل فیصلہ کر دے گا. تا ساڈا اقبال بھی فرماؤں گا، اے مسلمان اپنے دل سے پوچھ، ملا سے نہ پوچھ. سبحان اللہ سبحان اللہ. مدرسے یہ برائلن کے مدرسے جی، تنظیم المدارس اور بشیر پور والے، نیپال پور والے جی، وہ جتنے مدرسے کھلے نے انہوں کے تحت چلتے ہیں. یہ اتر نظامیہ نئی جی وہ لاہور والے وڈے مرکز انہوں کے سارے نہیں. پڑھیا جا یہ جی مدرسے کھلتے نا کڑیاں دے، انہوں نے یہ پڑھا منڈیا یہ انپڑھ نہ چنگی ہو تو مڑا یہ ہوں پڑھنے کافر ہو جائے گی، گشتی کمینی بن جائے گی، اتنے پھر جائے گی بندے نو پر مر. میں ہر شعبے سے جانا تو ہے کون، مینو گھر بہن والا ڈکن والا اسلام نال، سوا لاکھ پیغمبر میرے نال ہے. اس مدرسے وڈ نہ دئیے، زندہ قبر چ نہ دفن کر دئیے. ابو جہل کو چنگا نہیں، قومی زندگی کے پڑھیا جی حوصلہ افزائی کی جائے. یہ فکرا میں تمہیں پوچھا شیخ نے کوئی سٹیٹ نہ بنا، انہوں واسطے گھر والی سٹیٹ بتھیری. جی جی الحمدللہ خود میری میں پڑھاؤں نا، میں اپنے گھر دے اندر جو مینوں آ جا کے اپنے بچے نوں سمجھا دینا اللہ دے فضل نال. میں قلم نہیں پھڑایا اتھے، بے شک بے شک حق ہے. سرکار باٹا سروے دی جُتی لے آ سکدے ہیں، میں علم لے آ سکدے ہیں گھر، میں کو ماں پڑھ دے سٹیل مین کریم لے آ سکدے ہیں، علم لے آ سکدے ہیں. ہائے ہائے حق ہے، سروے دی جُتی کیتے ہور لے آ کے دیں گے پھر علم ہی ہور لے آ کے دے. صرف مینوں اے دسو تساں جڑا مدرسہ بناونا سی اوندے چے آونی سی اسلام دی کیویں خدمت کرنی سی دسو. یہ ہوں میں اگلی گل ٹورن لگا کہ تسا مدرسہ بنا دیتا،
ظاہری نام ظاہری وضع ظاہری حالت اسلام کی خدمت ہونی ہے جی وہ تے جذبات اچھے تے جذبات اچھے تے ارادے اچھے تے نیتاں اچھی تا سارا کچھ اچھا یہ دسو جہاں مولبیاں نے یہ لانت واڑ دینی سی تو تھیاں بھنوں کافر پتا نہیں کی کچھ بنا دینا سی لوگوں انہوں نے ذمہ دار کنا ہونا سی صرف جی عربی دی قرآن مجید دی حد تک بنانا چاہنے ہیں اسی اگے اس تو نہیں جانا چاہنے ہیں کیوں صرف مقصد ہے ہن گل سمجھ ہن گل سمجھا جی وہ میں پیچھے وہ ساری وضاحت کر بیٹھا ادھر جان دی لوڑ کوئی نہیں کیونکہ میں وہ سارا دس بیٹھا بھی جدوں تھڈوں سرے تو جائز ہی نہیں گل تو گئی مک میں اگلی گل یہ پیا کرنا بھائی بنا بھائی نیا نیک نیتی نال ظاہر بات ہے مڑ یہ تو ہوں مدرسے تھی آتے پی جی مڑ سارے مدرسے جڑے نے انہوں نے غلط چلتے پے نے فلان مولوی یہ پکڑ دے ہوں یہ دسو بھی وہی مولوی جو کرن دین جنہوں نے دلیل بنایا جی انہوں نے تعلیم دیتی مدرسے پھر تسا کیوں نہیں آن دینی یہ کیوں آتے جی صرف قرآن چلنا ہے جہے ایک منٹ جنہ نے تمہوں مدرسے بنا دا شوق پایا وہ تو خود انج کفر کرن دین نے چھوٹیاں بچیاں یعنی جڑی مطلب کہ پیدا ہو گیا چار پانچ سال دی سات ساڈا مقصد تو صرف صرف آن اور پڑھ کے واپس گھر چلیاں جان نہیں جی اصل تسی اون کروڑ مدرسہ بنا لو سارے جگ واسطے دے دیو پردہ کرا یہ ہے سی پہلا آپ فرما نے چار سال دی لڑکی نال زنا بھی ہوندا سی پہلو جی میں فرمایا فتنے تے بدکاریاں ود دیا پہیاں او میں پرہیز تے احتیاطاں ود دیا پہیاں اساں ایڈی نو بھی نہیں جان دیندے آ تحت پینڈے لاہور لاہور تحت پینڈے ٹاؤن شپ دے نال گرین ٹاؤن دے نال بندہ آیا کراچیوں انہیں ویکھی فلم کڑی پی سی سال دے نال جنہوں نے گھر آ ٹھہرا مہینے دی آ بچہ پنڈ دا اٹھو بچہ یہ مہینے دی کڑی پی وہ مہینے دی کڑی نال اس جنا کیتا مر گئی سب کی پڑے وی اچھا بالکل غلط گل بے بنیاد گل اچھا بالکل اچھا تے میری گل سن کر سا جی قانون تعلیم سیکس دی پڑھائی چوتھے ماں چودان اپدی جی تھی وہ بچے کی گل تائید کرائی غلط گل ہے تے جے اے صحیح ثابت ہو جاوے تے پھر اچھا نہیں ہونا نہیں ہونا کی آندے نے اے جڑی گل کرن دے جے اے نہیں ہونا یار جیڑا لانتی بکریاں جڑ جاتا ہے کھوتیاں نو جڑ جاتا ہے تو تیاں بھنوں نو چل میرے نال ڈیفینس ہے میں تینوں تیاں بھنوں نال دینا وکھانا نبی پاک نے فرمایا یہودیاں چوں کسے نے ماں نال بدکاری کیتی ہوے تساں نے چوں کرن گے تساں اینی پیروکاری انہاں دی کرنی نہیں ایک منٹ اے دس کورٹ دے اندر گل سمجھ کورٹ دے اندر جدوں بندے اکٹھے ہوندے نے تے وکیل گواہ پیش کردے نے کی کردے ہوندے نے اگر تیرے ورگا یار اتنے بیلی کھڑا ہوے تو انہیں کی آخنا انہیں آخنا نہیں ہو سکتا تے نہیں ہو سکتا انہیں آخنا چلو انہیں بھی نال اندر کر دو کمال گواہ پیش کر دینا جی پنڈ گواہی دے کام ہویا ہے جنہاں دے پنڈ دے رشتہ دار کوئی رشتہ دار اپنی نہیں مل ہوندا او تے رشتہ دار جی دی گل کرن دیا او دی برادری اتنے راجپوت بیٹھے نے سارے دو کڑیاں انہاں دے نس گئی نے ایک راجپوت ایک چوڑے نال نسی سکول دے وچوں ایک ماپٹا دے افسر نال نسی کھانگل نال اے تیتھے واقعہ ہویا
تسی آدھو نو امین میں نہیں مانتا اینو اسلام وچ کی آندے نے اینو عقل وچ کی آندے اینو آندے نے ضد ہٹ دھرمی ہور کچھ نہیں آندے ہٹ دھرمی تے ضد والے دی کوئی گل نہیں سنی جاندی کاری صاحب میری سنو 30 دن دا کاری صاحب بچہ جڑا نو تو حل وی او یار او مر گیا پھر تینو پیانا کمال ہے ایڈا وڈا جھوٹ ہو سکدا ہے او لنتی اٹھیا ریل اگو ہوندی سی پئی ریل دے اگے ٹکرا کے آپ ہی ڈر مر گیا یہ عجیب گل ہے کہ میں نہیں مانتا گواہی پیش کریے پنڈ اگے رکھ دے تک میں نہیں منتا یہ کتنے لکھا ہے وہ آخان گے پھر یہ آخان گے کہ بندہ یار دماغ تو ہی پھر فارغ ہو گیا جہاں بندہ یہ دو گواہ پیش ہوتے ہیں کورٹ فیصلہ کر کے وہ مار دے بندے نے تو نہیں کھڑے ہوندے تو اندے مننا ہی نہیں کر صاحب کورٹ والی گل تک نہ کورٹ سارا جائز نو جائز سارے فیصلے ہوندے پر کی کر او یار پھر وہی گل جائز آکھی جانا نا تے جائز دو گواہاں نال ہوندے نے سارے ناجائز بھی جائز سارے اوہو آکھی جانا جائز نہ جائز کے نہیں پھر اس نے کورٹ سمجھی کھڑا تو پہلی گل اے کہ اینا تمیز نہیں کہ میں اس طرح دی گل جو کرنا پیا میں لاہور وچ بیٹھا میرے گوانڈ میری اوتھے رشتہ داری اسے پنڈ دی میری رشتہ داری میں ایڈا جھوٹا بیٹھا کہ میں گل کر کے میں بیان کر دتی اونوں نفلاں دا ثواب لبنا سی بچے نوں اوندا پیو وی مینوں دس گیا اے قائد اعظم دی امبکا نہیں اے قران پاک ہے حدیث ہن انہاں دے وچ بحث جڑا بولنا قران دی گل ہو رہی سی نہ کتاب دی گل ہو رہی سی او بابا شواہد اے دس یار ایک منٹ پھر وہی گل پڑھویں وعدے دے کہ ماں وعدے دس مینوں نبی پاک نے فرمایا تساں ماں نال بدکاریاں کئی کرن گے تواڈے سو کھڑے نے اگو پھر اچھا چار سال دی لڑکی دس چار سال دی لڑکی سی ٹوبے ٹیک سنگھ دی واقعہ وزیر آلے گنجے تک اتنے گئے سن سکول دا لڑکے نے انہوں پاڑیا مر گئی وہ شور شرابا پیا پورے اتنے گنجے تک اتنے جلسے جلوس یہ وہ سارے ڈرامے کیتے گئے چار سال لڑکی میں ہو گئے دس کوئی ہے گل کرنے والی یار ایڈی حقیقت دا انکار یہاں لفظ یہ تو کوئی علاج نہیں ہو سکتا کہ میں نہیں مانتا ہو نہیں سکتا یہ تو اسی طرح ہی سورج چڑھیا کھڑا بھائی میں نہیں مانتا تو پھر کیا آخان گے ہوں دسو کن واقعہ ثابت کرائیے یار جدو بندہ ہلکا ہو جاتا ہے جدو تمہیں پتہ نہیں جدو جانور بندہ بنتا جانور کی ویکتا ہے جانور جدو چیرن پھاڑن دے ہوندا نہ بچہ ویندا نہ پتر ویندا نہ اسا خود ویکھنے کتے اپنے بچے کھا جاندے نے ہن دس کی کراں بلے اپنے بال کھا جاندے نے حیوانیت تے جدو کتے دا پتر ویکھ ویکھ ویکھی جو فلم سو تے جو اتھے ہوندا سی تے ہوندا جذبات ابھرن تو بن گیا ڈنگر بزرگ لوگ کتاباں وچ لکھیا انہاں فرمایا جدو انسان دے اتے شہوات اور غضب حاوی ہوندے نے اس لیے جانوراں تو بدتر انسان بنتا ہے اور جس وقت دے تے اچھے صفات دا غلبہ ہوندا ہے فرمایا اس لیے فرشتے تو اچے ہو جاندے یہ کوئی علم والی گل نہیں تہاڈی نا عقل دے مطابق یہ ہے اینوں آندے نے ٹسلا تے سر تن تے ایویں سر دوری کر دینی یہ کوئی حیثیت نہیں ہوتی گل ہوتی ہمیشہ دلائل نال اصول نال گل جدو ایک بندہ کہتا ہے پیا بھی یار سو بندہ اتنے پنڈ کا گواہ میرے نال رہا لو پرا کدھر جانا میں بہاول نگر جیل چ رہا میری اسی دن حاضری تھی اندھی بھی اسی دن حاضری تھی بندے اپنے دھی سکی نال اٹھ سال دی لڑکی نال دھی اپنی سکی نال بدکاری کی جیل چ اندر آیا وہ حضرت صاحب جدو دے آئے ہیں تہاڈی ہر گل تو متاثر ہوئے ہیں انہوں تسلیم کیتا ہے انہوں منے الحمدللہ سارے سمجھ آئی ہے سلیم القلب کسی دے نہیں بھی سمجھ دے نہیں چاہدی کوئی ایدے جو غصہ کرنے والی گل نہیں ایک انسانی سوچ جڑی ہے نا ہر ایک دا آدھا آدھا سوچ اصول دے سمجھ ہے اصول دے خلاف گل لیکن نہ سمجھ چار سال والے بچے والی بھی سمجھ جاندی ہے چار سال والی بچی والی کیا کیوں سمجھ جاندی ہو پچا جاندی وہ بھی تے مر گئی ہے گل ہے کرنے والی یار کچھ تو سوچ چلو بارے ٹاپک اپنا ٹاپک ہے مدرسے دا بارے انگریزاں دے ملک چ میں برطانیہ دے بندے ہنے تہانوں سب ثابت کر دینا انگریزاں دے ملک چ پڑھائی ہے چوتھے سال تو سیکس دی پڑھائی بدکاری انہاں نال کرن دا وال سکھا دیندے
جہاں اتنے پیر جائے جہاں ملا جائے جہاں مرضی اتنے رہ رہا ہے وہ اپنی کڑیاں ایویں کرا روزانہ تو اتنے رہ رہا ورنہ رہائش نہیں ملتی اتنے قانون نے اتنے جو بغیرتی بھن یقی ہوں قانون ہے تا مولویا رہن کی تو عوام رہن کی اجازت دیں کہ پتا ایسا کافر بھی کر لیا دلہا بھی کر لیا عزت بھی لٹ لیا عرش ہے ہوں کتے آگو بغیر تو رہن تو رہن سانو کی میں تمہیں پہلے عرض کی تسا میرے کو شری حوالے عقل و نقل شرع اور عقل دے مطابق تسا میرے کو آن کے پوچھا ہے کہ یار یہ کام ہے کیویں میں وہ مطابق دس دیتا میں پابندی تو نہیں لا سکتا تسی مرضی دے مالک ہو تسی جا کے کروڑ مدرسہ کھول لو جو مرضی کر لو لیکن میں کیونکہ ایک باحیثیت ایس مسند دے بہن دے میں خیانت نہیں سی کرنی میں پوری امانتداری نال تہاڈی رہنمائی کرنی سی کہ اندے اندر شرع شریف اور عقل کی آخری وہ دے مطابق میں تمہیں دس بابے او چاہ لیاو اسی بھی سفر کر کے ہیں اسی جناب پنجاب یونیورسٹی دے وائس چانسلر کول نہیں آ کے بیٹھے اسی دینی علماء کول آئے ہیں ان دے کول مسئلہ لین واسطے آئے ہیں دین دے فائدے واسطے آئے ہیں نقصان حاصل کرنے واسطے نہیں آئے سات بسم اللہ ایک اسی عمل کر رہے ہیں پیسے جیب چلا رہے ہیں ان دے بجائے فائدے دے ثواب یا نواب کیتا جاوے ایسی چیز نو لین واسطے ہیں مومن بندہ واقعی ہے سوچتا ہے کسی ہور میں تانوں کیا کیا تواڈی میں تانوں کیا پہلے وی گل میں کیا تواڈی نیت حسن نیت دے مینوں بدگمانی نہیں یہ نہیں کہ تواڈی نیت بھڑی لیکن اس عمل دا نتیجہ بھڑا ہے میں تانوں پہلو آکھیا کہ ایتھے دو طبقے چلن ڈے نے ایک سازشی ٹولا ہے وہ جان بوجھ کے مسلمان اور اسلام نو قتل کرنے واسطے ہما وقت مصروف ہے وہ سرکاری ٹولا ایک عوام دے بندے نے وہ غیر شعوری طور تے غیر ارادی طور تے وہ اپنے ایسے چے کہ آسان نیکی کرنے پایا تے انہاں لوکاں نو سمجھدے نہیں وہ اس کام دے کر رہے ہیں لیکن وہ غیر سازشی مخالف نے وہ سازشی مخالف نے چلنا انہاں بھی خلاف چلنا اے نیت دے اعتبار نال صحیح سمجھی کھڑے نے لیکن نتیجے دے اعتبار نال ضرور تباہی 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 کیوں جدو میں زہر کھاواں گا پاویں چینی سمجھ کے پاواں کھاواں پاویں شہد سمجھ کے کھاواں نتیجہ تے نکل ہی جانا ہے پاویں نیت میری جیوے دی مرضی ہو گئے نتیجہ او دا بہت ہی جڑی چیز ساڈے سلاف تو ثابت نہیں او دے وچ نقصان دے تہاڈے سامنے تہاڈے مقبول صاحب جڑے نے کوبال تھوڑا ماشاء اللہ ایڈا سیاح بندہ ہے جد نہ بندہ انہیں بھی تو آخر مخالفت کی کچھ عرصہ اندر شگرد پہلے اندر اگے مطلب ایک گل کرتے رہے نا کس طرح سنا جی وہ انہوں نے شگرد سنا رہے ہیں جی وہ پھر انہوں نے سمجھ آئیے کچھ عرصے بعد انہیں آ کے وہ ہوں موتا ہے وہ لوہے کی لٹھ اسی طرح اللہ تعالیٰ کرم کیا تمہیں بھی سمجھ آ جانی میں تہاڈی حسن نیت دے اوپر میں کوئی بدگمانی نہیں کی ویکھو تساں اے کیسی عجیب گل ہے مدرسے آندے نہ چلن کڑیاں واسطے مطلب مدرسے بندے آندے نہ چلن آندے نے بند کرو یہ دہشت گرد ان کو ڈرتا ہے مطلب ڈردا نہیں پتا ہے بھی وہ سگو میرے آکے تیار ہو جان گیا وقت آئی جی اتنے خطرہ ہوئے تو اتنے بھی تو کام کرے آخری گل تمہیں سنا نا بزرگ فرماندے نے دشمن شیطان اللہ اکبر حلیت الاولیاء کتاب امام ابو نعیم اصفہانی محدث فقیر صوفی اس لکھیا ہے شیطان ایک برائی کران آستے 99 نیکیاں انہوں کرانیاں پہن دے کرا لیں گا اے یار کوئی اے اسلام اے ہے نہیں اسلام آرے مجال ہے جے کتے شیطان انہوں تو کچھ لب سکے دے وتھاں ساریاں بند کہ نہیں بند ہو جائے
فرمایا 99 نیکیاں کرا چھڑ دے ایک برائی کیوں انہوں پتا ہے 600,000 سال دی میری عبادت سی ایک صرف نہیں مننی میں رب دی تے ساری چٹ تے لانتاں پائے گئی ہیں تے حال تے میں اے دے کول بھی ایک کرا لئی تے بتھیری 99 بھی گئی ہیں گئی ہیں دوسری اس واسطے بزرگ فرماندے نے دشمن نیکی دا بھی آکھے نا تے بدی سمجھے ہو تہاڈا کوئی جانی دشمن ہوے نا آخر شریکے دے ہوندے دشمن تے نہیں ہوندے برادریاں چ ہوندے نے وائر کے نہیں ہوندے اگر وہ تہانوں آن کے دودھ دا گلاس دے تے تسا نہیں پیو کیا کرے سی ایک دوسرے تے چیز لے کر نہ کھائیں گڈی لکھا ہوتا ہے ایک دوسرے سے چیز لے کے یار ویکو تو نہیں بھی سڈا برا سڈے بابے آدم کا سڈا مسلمان سڈا ملک والا سڈے رہن والا وہ اندر تو چیز نہیں لینی چیز لینی دشمن کے ہاتھوں پاوے تے دے کا جمیا سکا برا تے دشمنی پی گئی ہے اگر تو تصا اندر ہاتھوں دھد نہیں پینے کیوں ماتے دیکھ کچھ ہو کی گل ہے یار کافر نو مطلب ہے آپ دشمن سمجھنے چڑھ دیتا مو جا بندہ دشمن نو دشمن سمجھے برباد ہی ہوتا اور ذہن چ رکھا جی میری گل لکھ لو تا برادری دا دشمن سلا کر کے دشمنیاں ختم کر کے دوست ہو جائے ممکن ہوں واقع بلکہ ایسا پتا نہیں کنے اک دی سلا کرا بیٹھے کوئی رشتہ چا دیندے نے مڑ سلا آ جاندی ایویں دشمنی وائر مک جائے مڑ پینگا پی گئی لیکن یہود نصارا دی وہ دشمنی جے یاد رکھنا کیونکہ خالق کائنات نے خالق کائنات نے قرآن پاک وچ انہاں دی دشمنی دس دیتی اس واسطے اتوں کدی سلا ہو سکتی نہیں حضرت امیر معاویہ ہوں اتنا مثال بزرگاں دیتی ہے تو کمال درجے دیتی ہے حضرت معاویہ سر مثنوی رومی شریف سے حضرت امیر معاویہ سرکار نماز صبح دی رہ گئی تے شیطان آ روئے ایک دن ستے پائے تے شیطان آ گیا تاں اٹھ جماعت جاندی چھیتی کر اٹھ آخیا لانتی آ خیر نماز کدا کرا اج جماعت بھی نہیں جان دینا میری اس آخیا گل سنے بس تٹ تین مان جماعت وہ یار دس تین آنا اٹھ تس تو سی تین بنیا کی اس آخیا سچی پوچھنا ہے نا تدن رویا ہے نا رب لکھ دیتا ہے کہ معاویہ دی بغیر جماعت تو نماز جیڑی نا وہ جماعت افضل ہو جانی یہ رویا ہی اینا میری بار گاہ تے میں آیا وا تیری مہربانی اونی رہن دے اگر بندے تے نہ آخری مثال ہے یہ واقعہ نہیں بزرگ مثال لکھی ہے کہ دشمن ان جان کے نیکی دی دعوت دے وی اوندے وچ کوئی فساد ہونا ہی ہونا ہے وہ تیری بربادی ضرور ہونی ہے بچ جاؤ دے اسی تے آ نکتا رکھنے ہیں جی آ بزرگوں تو سبق پایا ہے آ قرآن تو پایا ہے آ حدیث تو پایا ہے آ عقل تو پایا ہے عقل سانو یہ ہو جاندی کہ دشمن کوئی چینی بھی کھواوے تو زہر سمجھے گل بک انگریزاں دا کال ہے کہ دوست نو اپنے قریب رکھو تے دشمن نو ہور بھی قریب رکھو اسی کر کے تعلیم ایسے انہیں پڑھانا تو الٹ ہوا لے انہیں جو پڑھانا الٹ پڑھانا ساڈا اقبال فرما گیا انہیں تو آ دو لفظ حقیقت سکھا ہے اور یہ اہل کلیسا کا نظام تعلیم ایک سازش ہے فقط دین و مروت کے خلاف وہ آتا بس مکتی مکاو اے انگریزاں دی جو تعلیم لئی کھڑے جی نا اے تعلیم نہیں جی نا تعلیم ہے سازش جے دو چیزاں دے خلاف ایک دین ایک انسانیت دوویں قتل ہو گئے بس اج معاشرے چ دیکھ لو نہ تانوں دین لبے گا نہ انسانیت لبے گی
نہ پیرا کو نہ ریوینڈ بزرگ جہاں تھی بزرگ ویکو گے نا ہوں ریوینڈ والے کھے بزرگ نے ساوی پگ والے کھے بزرگ لوگ نے ایمان دسیا جی ہے لوگ آتے ہیں برکت والی دعا سدکے جا دعا بھی ہوتی شریک تو ہو جائیے ایویں اتنے سب تو زیادہ نشا یہ نام پایا نشے کی منڈی کوئی ہوں گلا منڈی کوئی ہوں سبزی منڈی کوئی فلانی منڈی کوئی کاہ منڈی یہ کہڑی منڈی ہے چلو ہوں میرے چلو منہ کے حساب سے لے منہ بابے ہوئی اڈے پا کے بیٹھے نے حکومت تک نال اور پولیس والے جڑے نے وہ مجال یہاں پڑ لینا بوجھا فروڑنا انہیں یہاں کا بستر نہیں فروڑنا اگر کوئی بھلیکے نال یہاں پڑ لے تو بابے ہوں صرف شان تو بے خبر ہوتا پڑتا جسے فون وہ کرا اتلیا تو اتنے بزرگوں جانتے ہوں کہ بزرگ تو بہت پہنچے شخص نے تو سڈے نے بچے سارے سا بستر بغیر بچہ چل جان دے یہ دین والے لوگ اور سچی دسیا جی سچی دسیا جی ادھر ویکو میرا بچہ چار مہینے لا گیا مرکز گیا مرکز اگے گیا ٹائم نماز بھی پڑھتا ایک ایسی ایک دن نہیں گل کہ مانا صاحب بچی پی گل آ جاؤ تھی پہلی گل تو بچی والی مڑ تو علاج کو نہیں جی تھی آو آخو صاحب میری سنو اے تیرے ہی بیٹے نو تیرے ہی بھائی نو کہہ کے لا کے ہس کے گل نو منا کے تیرے مگر تائید کر کے اینو نہیں سمجھتے اسی سنو بھائی گل وہ حقیقت جڑی ہوئی اسی اونوں مننا گے میری گل بڑے ٹھنڈے مزاج یار مک گئی گل گل سمجھو اگر تسی ایتھے بیٹھو جی میں بندہ کلاواں دا اے ہتھی نہ لے کے ہن موڑ آکھے ہاں گل تیری صحیح ہے تے جے اخباراں تے وی آیا جی ایک منٹ اخباراں دی گل چھڈ دیو انہاں دے ہاتھ چ آوے پوڑی پوڑی کی پوڑا چھتر انہیں مار کے آؤ گے توبہ کر کے آنا ہے کہ پھر اج تو بعد ریوینڈ والے تے بھابیاں دا بوہا نہیں لنگ نہیں جاواں گے باو ایتھے بیٹھا میں ہنے بندہ کو لے آنا نہ لے جائے تے موڑا ایک منٹ صحیح باقی دونوں چھڈ جاؤ گل پانی جی دونوں چھڈ جاؤ یہ پچھوں کمائی کر لیا ان کے تھی جاؤ چلو کاروبار بھی صحیح تنال سیمارداری بھی صحیح لا کے آئے حضرت جی مثال پوری دنیا نے بچے ہو میں جی اج انہاں نال ضرور کراواں دا میں ایویں نہیں جان دینا کی کچھ کراؤ گے او بابا جی پوری چلو سگریٹ انہاں نوں لا دیاں گے اور دسو اے دا بچہ تسی کی تعلیم دے رہے ہو جی انہاں نوں کی تعلیم ہاں بچہ کہنے ایک منٹ جی ایک منٹ جی ہر کفر ہر برائی ہر شر ہر فتنے تو انہاں نوں آگاہ کرنا اور نفرت دلانا ہر ہر اگلی سنو ہر چپے ہر ایمان دی گل ہر نیکی دی گل ہر خیر دی گل دو جہان دی پلائی دی گل ان دا تعارف کرانا پہچان کرانا رغبت دلانا میری تعلیم دا خلاصہ ہے اہل شر دسنا کون نے اہل خیر دسنا کون نے کتوں خیر لب دیے کتوں شر لب دا ہے کتوں زہر لب دیے کتوں سونے دا پھکا لب دا ہے میں یہ دسن گیا نہیں جی رائےوند دے بزرگاں دے بارے کچھ گل کر رہے ہو اگر میں اوتھے بیٹھا میں تہاڈے بارے چ گل کراں وہ گل ہوئی ہے بغیر ثبوت تے کر دیو گے کوئی گل میں تانوں کی پیانا میں اے ساتھ تک پیا گل سمجھا جی اچھا میں تہاڈے ایک سوال کرنا تسی ذرا سمجھ نال جواب دے جی سمجھدار بندے جی اے دسو بھی اے حکومتاں جڑیاں باہر والیاں تے اپنیاں اے خدا رسول دین قران شرع تے راضی ہیں میرا یہ دسو بھی یہ حکومت جہیا بزرگوں سے راضی ہیں ریوینڈ والے بزرگوں کے ہری پگوں والے بزرگوں کے
شاید یہ بھی نہ ہو خدا رسول نال دین ایمان نال کوئی رکھ رکھاؤ نہیں ادھر رکھ رکھاؤ واسطے آتے ہیں خود دعاواں شریک ہوتے ہیں پولیس دیتی ہوتی ہے باقاعدہ بغیر پیسے تو ویزا لگتا ہے باہر دے ملکاں دا تے اسرائیل دے مرک اسرائیل دنیا دا بدترین اسلام مسلمان انسان دا دشمن وہ مرکز قائم نے صرف دسو کیوں ریونڈ والے مرکز اتنے نے ہر ہفتے اجتماع ہوتے ہیں مہینے اجتماع ہوتے ہیں سال دے اجتماع ہوتے ہیں اتنے اور فخر نال بیان کرتے ہیں ساری پاگلے فخر نال بیان کرتے ہیں ایتھے جامع فاروقی اپنا میرے کو کیسٹ بھری پی ریونڈ جتنے مرکز ہے مرکز کے نال جامع فاروقی جامعہ فروکیا کا مفتی اتنے آئے سے پٹھان بابے وہ پچھلے گھر آیا سا بابے گئے سی ڈی بھری پی ہے میں انہوں نے گفتگو کی میں گل کی اندر بندہ سا وہ کہہ ہاں تحقیق کی ہے کوئی رولا ہے ہوں مینو دسو اگر رکھ رکھا ہوئے حکومت سڈے کیوں نہیں کرتی اجتماع جتھے میں مدرسے کا جڑا چار جی لے بیٹھا ہوں انہوں کا اتھی رکھ رکھاؤ نہیں ہوں نہیں ہوتا اتفاق نہیں کرتے اجتماع کیا مولانا عبد الوہاب صاحب وہ دین تو واقف نہیں بہت ہی واقف نے ٹپ گئے نے واقفیت تو بھی اگاہ ٹپ گئے نے یمرو کون من الدین کما یمرو قسام من الرمیہ سونے نبی نے فرمایا دین اچان کے نکل جان گے بچوں بابے اور ٹپ گئے نے اگاں صرف میری گل اینی ہے کہ بس یہ من دس دیو دین دے قاتل دشمن جڑے خدا رسول دے نال وہر رکھی کھڑے نے انہاں بزرگاں دے اجتماع اپنی نگرانی وچ کیوں کراندے نے پابندی کیوں نہیں لاوندے دسو میری تقریر دے پابندی انہاں دے کیوں نہیں سید الانبیاء دے تین سال پابندی رہی ہے اخیر مکہ شریف چھڈنا پیا ہے ایک ایسا دین ہے جڑا ہر تھان دے اوتے دروازہ کھلا ہے نبی پاک کلمہ پڑھایا ہے مکہ شریف دے اندر کوئی نہیں فرمایا اپنے روزہ رکھو کوئی نہیں فرمایا اپنے حج کرو کوئی نہیں فرمایا کچھ کرو احکام مدینے چ اترے نے اوتھے صرف عقیدہ اتریا لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھان نال جنگ پے پے کوئی صحابی اوتھے پہ کٹیندا ہے کوئی اوتھے پہ کٹیندا ہے سرکار مکہ چھوڑن تے مجبور ہو گئے نے اے دسو سرکار اپنا گھر چھڈن تے مجبور انہاں واسطے غیراں دے گھر دے بوئے کھل گئے نے کی چکر ہے پڑھاندے وی کلمہ نے پڑھاوے ہوندے کلمہ نے صرف اے دا جواب دے دو نمبر کلمہ اگر اے دا جواب جتے دے چھڈ قرآن چکتا جھوٹا قرآن ایک منٹ گل سمجھی ایک منٹ میں دسو جسے بندہ قرآن چکتا آدھے جی جھوٹا قرآن چکی کھڑا ہے یہ کیوں آدھے جی قرآن جھوٹا دو نمبر کلمہ یعنی کلمے دے معنی مطلب دو نمبر کرا دے گل نو سمجھو اگلے نہیں تسا کتنے بیٹھے جی کلمہ تے ایک ہی ہے ایک کلمہ پڑھنا جدو کسے ایک منٹ دین تے ایک نمبر ہی ہے تے کیوں آندے جے بریلوی دو نمبر دے رہے ہیں دسو دین دو نمبر کیوں کہہ دیتا جے اودے وچ کلمہ نہیں سانو اے نہ وکھاؤ کہ اسی حمایت والے ہاں کلمے دی تے فلاں نے بےمان کافر بیٹھا ہے ذرا سوچ کے گل کرو میرا سوال اگلا اے وے مینوں صرف اے دا جواب دیو سید الانبیاء کلمے دی وجہ نال مکہ چھڈ گئے نے اخیر لڑائیاں پہ سارا کچھ ہویا یہاں لانتیاں سو سال ہو چلے پنجا سو سال دے نیڑے ہو چلے تو وجہ کی ہے باہر دے ملکوں دے بوئے کھلے کھڑے اپنے ملکوں دے بوئے کھلے کھڑے دفتر ہر پاسے ساڈے تے پابندی ہے گل کیوں کرنا تو انہاں تے اجتماع دے اتنے کیوں نگرانی ہوتی ہے کیوں پولیس آدمی ہے کیوں سارا کچھ دعا میں شریک ہوتے ہیں زرداری صاحب آئے ہوئے اللہ اللہ برکت یہ آئے ہوئے تو مان جا جمیل تارک جمیل دی کیسٹ ہونے میں سنانا اتلے آوے جو کیسٹ سنا دے سننے جا اون دے کی بکواس کردا ادھر ویکھو اے اللہ اس آسمان پر تو آئی گیا اب نیچے بھی آ جا تیرے پاؤں پکڑے تیری گود میں لیٹے جب تک تو نہ مانے تجھے نہ چھوڑے خدا دے پاؤں نے پکڑ دے ہو مولوی قبضے کی تھی کھڑا رب نو جے تو نہیں منے گا نہیں چھڈن گے جے ایک کافر نہیں تے دنیا دے کافر کیڑے جم دے نے دسو مینوں تہاڈا بوتے خدا مولوی دے ہاتھ آیا
کیوں لانتی ٹولا سارا دعا چاہتا زرداری ورگا وہ اس واسطے آتا مولوی تو رب دی پھڑی کھڑا ہے لت آتا جب تک نہیں مانے گا نہیں چھوڑیں گے قبضے آ جا ادھر ہی جاؤ کیونکہ اصا رب دی مننی نہیں یہ مناؤ والا ہے اصا تو مننی نہیں لہذا ادھر ہی چلو جتھے رب ساڈی منے سانو نہ مننی پوے ہوں سمجھ لگی لانت پونے خدا دی ایک دن کدی کفر دے نظام دے خلاف گل کیتی نے یہودیت دا قانون چلتا تھا انہوں نے آکھ عبد الوہاب نے ایک دن صرف انہا کہہ دے اے اللہ ہمارے ملک میں انگریز کا قانون چل رہا ہے اس کو نکال دے اور اسلام کا قانون لا یہ چلانے والے صاحب مرتد کفر کر رہے ہیں بس انہی گل کر دے سویر چیتر ہو سلے تاوے ہی بابے اور انہوں پھاڑ کے لمحہ نہ پا لے پھر آکھیں فضل الرحمان تبلیغی جماعت دانی سیاسی پیشوا مسر شیر مقابلے جائی کری مولوی دے کنجر برابر ہوئے کھڑے کی بن گیا جی خیر ہے کتوں دین لائے بیٹھے جی رسول اللہ دا دین نہیں جی دیر رکھا جی ایمان تے مر لے تو لانت پا کے پاس ہو جاؤ اللہ رسول دے نا اشتہار اخبار پیشابے وچ پیشابے وچ اوتھے چلو میرے نال کیڑی تبلیغ ہون ڈئی لا الہ الا اللہ محمد رسول اللہ کلمہ میں بخانا جی اتھے رائیوڈ دے اجتماع میں تھلے ٹٹیاں دے رڑدا میں پھر آکے جی لانتی کتے اینا اینا کھا جاندے نے دال پا کھا کھا کے دال تے پاد مار مار کے پٹھے دے پورا گند پایا ہوندے نے گتل اٹ جاندے نے تے قسم خدا دی کر کے نے ایک بار چوک کے لانتی نو خدا رسول دا نام نہیں چکنا آیا ملہ کدی فتوا نہیں تے دلے لئی پھر دے جے کلمہ دے لئی پھر دے جوتے تبلیغاں دے لئی پھر دے جے تسی بس جے میں سیانے آندے نے انی روڈ دے کتی چٹے وہی گل ایتھے رڈی پئی چٹی چٹی ہوندی دنیا ہور کی رہ گیا بولے ہاں صرف اینی گل کر دے بس کہ دنیا میں فرنگی نے فساد ڈالا ہوا ہے جا اینا تبلیغ دے کی لکھ کی دیا لکھتے توانو سنوانا ہے مولانا عبد الوہاب صاحب دی دعا وہ سیاں حوالہ نہیں کھائیں کو تارے دلیل لگے آگے پولیس دن کی ہم جنب بچا وہ پلیا لیا میں ہونے آگو آتا گو آتا میں دا لکھ کے کی دیا جدو بندہ سامنے بیٹھا لے لکھ کے دیا تینو بندے تے اعتماد کوئی نہیں تے کاغذ تے بڑے ہونا ہے میں تیرے سامنے ہونے کتاب ادھر ویکھ میں باقی کیتی جانا صرف آپ پڑھ لو حقیقت یار میں کیا نا میں کیتی جانا صرف آپ پڑھ لو اب کہہ دے کی لکھیا چور سا پڑھو جی یہ لکھیا ہے بچوں کھولو کٹ کے دے یہ لکھیا ہونا صفحہ کھول سارا کٹ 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 انا بن کے چلنا کسی کے پیچھے ہور گل ہوں اکھان چلنا ہے یہ اکھان کھولنی ہور نہیں کھولنی دوسرے نہیں کھولنی پڑھیا جی اے کی لکھا ہے پڑھو جی محکمہ پولیس کے فضائل لکھا تھوڑا اکھان بند کر لا پا میں تینوں آخیا اکھان یہ رکھی ہوں تیری مہربانی ہو رکھا لیا پڑھ آپ نہیں یار ادھر بخا جا اچھی پڑھ بالکل اور ریونٹ ہنے چل کے کتاب ریونٹ تو کتاب خرید کر لا جے باہر نہ ویکدی ہوے تے میں مجرم شان پہ لکھتا ہے مکتوبہ گلا پہ جمع کرتا ہے انہوں نے اپنے نے کوئی غیر تھوڑا ہے بجتے کدھر جی خیر پہ جی اس نے آخو بھی یار فلانا انہوں نے گھر کے بندے انہوں نے لکھنے والے انہوں نے گلا انہوں نے سارا کچھ جرم یہ ہوئی نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم آدھے سن یار کسی کا تو لحاظ کر لا تم تو کسی نے بھی نہیں چڈن دیا اچھا یہ دس یہ حمایت کیوں رہی ہاں پیا تو ساوی پاگل نے چڈن دیا لا کے ہسنا تاڑیاں مارنیا شریعت دے خلاف ہے سانو تو سمجھا سکول دا کمیٹی شو تعلیم فرد ممنوع ہے
ادھر ویخ ایک منٹ ادھر ویخ ادھر ویخ اسلام گونگیا دا مذہب نہیں ذرا توجہ نالے کتھے آئے بیٹھا ذرا سوچ کے گل کری پہلا اوہی سر تنہ نالے گل نہ کری اتھے سر زوری دا کوئی علاج نہیں ہوتا میں ہنے تیرے سامنے حدیث دی کتاب نسائی شریف رکھ دینا صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین صبح دی نماز پڑھ کے بہ جاندے سن مسجد تے مسجد شریف وچ کردے سن زمانہ جاہلیت دی گلاں یب حقونا وہ ہنستے تھے نبی اکرم صلی اللہ علیہ وسلم یا تبسم تبسم فرماتے تھے سبحان اللہ سبحان اللہ لا سن کفر دی تذلیل واسطے کیوں ہنستے سن ہسنا بھی گناہ ہو گیا کیا کہ لا کے ہسنا نہیں سی ہوئے ہوئے تب میں دے ایک نو بھی کہا کے دے مانج لکھا رہے مند بات اور نذیر صاحب نے بھی گالے بات ایک منٹ سونے سچی دسیا جی چلو ہسنا کہہ کے لا کے تو ممنوع ہو گیا رو تو لئیے نہیں رونا کئی جیڑا حشر امت نال کیتی بیٹھا جا رویے بھی نہ یار تھی کہڑی شہ جی نہ سانو ہسن دے جی نہ سانو رو دے جی مڑ ایو کرو سانو انجی مار چڈو تھی بزرگ ایڈے اک گیا سی کہ ساری نظر میرے نال چوری صاحب میرے نال جیل چ ریونڈ دے بزرگ ریونڈ دے بزرگ کو تقریباً 60-70 بندہ رہا ہے کسی نے پوچھا کس جرم میں آئے ہو بس 10 کلو پکڑا گیا ایک بزرگ سی حاجی عبدل کریم نہ دسن دیا جی نہ نکلے میرا نک وڈ دے کالام بحرین اتوں دے لڑکے کھڑے نے یہ بحرین دا ہے کالام کا یہ کالام دے بچ مسجد اتوں کا بزرگ حاجی عبدل کریم 10 سال ہو گئے اس کو جیل میں رہتے ہوئے ہو سکتا ہے ہوں بھی ہوگا یا نکل گیا ہوگا مہربانی حکومت کی پوچھا گیا حاجی صاحب ادھر سنو حاجی صاحب کیویں آئے جی اندر میں خود پوچھا وہ ہمارا ٹرالا پکڑا گیا حفیم کا ڈرائیور سمے ٹرالا میں کیا میں کیا مل لے گئے اتنے پھر گلا میری چسکوڑیاں سننا جہاں سر تن بندہ ہوئے انہوں کا کوئی علاج نہیں ہوتا تو وہ کئی بچ ایسے ہے سر جی گل صحیح کرنا واقعی مل لے گئے اتنے تو میں جا کے گلا دو چار کی میں کہ یار یہ میں دسو جب بندہ دین سنتا ہے تو کتنے سمجھ آتی وہ کتنے رکھتا محفوظ کتنے کرتا سر چ کرتا دل چ کرتا کانڈ چ کرتا لتان چ کرتا انہیں آخیا جی وہ تو سر چ کرنا دماغ چ کرنا دل چ کرنا میں کہ جناب یہ دسو جب بندہ نشہ کرتا اس لیے دماغ رہ جا اقل رہ جاتی کدے نہیں میں کہ سرکار ادھر تھی نشہ کرا جی لوگوں بابا جی تو ادھر پھر دین کی تبلیغ کر دے جی پھر یہ ہونا ہے پھر وہ اتنے رکھے گا یا پھر لتان جی رکھے گا بچارا یار میں کرو فون کرو اللہ دیتے بولے ستو کے آنے انہوں آخ جڑے منڈے ڈرائیور مینو لے آندا سی نا اتوں تو لے گیا سی وچوں میں آیا سا اس منڈے نو بھیجو میں بابے ہوری سرکار بیٹھے نے تے میں بابے ہوراں دے ہتھوں ذرا چرس حفیم اتوں خرید کرا اولیاء دا تبرک سے پہلے پیش ضرور کر عبد الوہاب صاحب کو لے کے خرید کراؤ گے جی عبد الوہاب صاحب کو اچھا سرکار یہ دسو اب یہ تھانوں جناب دی اطلاع واسطے عرض کر دیا یہ انی گل مشہور ہے کہ اتے چل کے اس لیے تھوڑے کول گڈی ہونی ہے میں نال چلنا باہر لائن دے اتنے جی لائن نہ لگیاں ہو نشے لین والوں دیا تو مڑ آخیا اخبار نوائے وقت تے جنگ گل سمجھا جی کیوں جی نوائے وقت چھوٹا اخبار ہے بڑا اخبار ہے پاکستان دا جنگ بڑا اخبار ہے بڑے اخبار نے انہاں دے وچ یہ اجتماعاں دے موقع تے خبراں لگیاں میں بیان کیتیاں اخبار دے میرے موضوع دے وچ اخبار دے تاریخاں سارا کچھ وچ موجود پیا ہے ریونڈ کا اجتماع شروع ایک خبر لگدی پئی ہے اتنے صفحے دے اتنے ریونڈ کا اجتماع شروع
نشائیوں اور اتائیوں کا ہجوم بھی شروع. اچھا یہ دسو کالم نگار پہنچ گئے نے عبد الوہاب صاحب تے میرے خیال بزرگ نے آپ گٹھے لگے رہے نے کدی اخبار بھی نہیں پڑھتے نہ انہوں کا کوئی بندہ پڑھتا ہے صرف اخبار والے نو خبر ہو گئی. تین فلان والے ایک نیک نیتی والے ایک ہیں دو دو غلط ذہن رکھ کے تے ساڈے لوہاں نیک نیتاں نو خراب کرن والے ممکن ہے کہ اوتھے عبد الوہاب صاحب دے نال کوئی ایسا. اچھا اے دسو اگر سرکار ذرا گل سمجھ جائے بد نیتی ہونا چہری نہیں کر سکدے ایک منٹ گل سمجھ جائے میری گل تے سمجھو نا جی اس لیے اخباراں وچ بھی آ گیا ہن خبر آ گئی عام لوکاں نو پتہ یار ایتھے ایک کام ہوندا پیا تے مینوں اے جڑے میرے کول رہندے نے یہ کام کرتے ہیں مینوں باہر دیا افواہ آ رہی ہیں سارا کچھ آ رہا کیا میں تحقیق نہیں کرتا چھان پون نہیں کرتا میں اپنا کام ہی جاری رکھنا مینو آنا یہ کدھر گئی گل یہ آخو گے یہ چور کتی رلی آتے نے یا یہ آتے نے لا علمی گزارش یہ نہیں ہے کہ نشا لوگ نشا سیل کرنے والے لوگ نہیں وہ اگر داڑی اتھ رکھ کے اتھے دھندا چلا رہے ہیں بکبار آ کے اتھے ایسی حرکت کرتے ہیں انہوں عبد الوہاب کیوں روکے گا. اچھا یہ کیا عبد الوہاب وچ نہیں کہہ سکتا تقریر اچ کے ادھر نشہ بیچنے والے لوگ آتے ہیں پولیس والو چکنے ہو جاؤ. اچھا میں تے گل نہ کرو جڑا بندہ جتھوں دا انچارج ہوے جتھوں دا مطلب مشہور ہوے او دے مطلب کیا گورنمنٹ ہے. شاباش اے دسو جدو تھلے پولیس والے کچھ کردے نے تے تسی تھڑدار نو کیوں شکایت کردے جی ڈی ایس پی کول کیوں جاندے جی فلانے کول کیوں جاندے جی. جدو پوچھو گے پہنچ جاؤ گے گل مکی لکھیا ہوئے جھولے لال اگلے سمجھ جاندے نے ایتھے جھولا لبنا ایتھے جھوٹا لے ہی چلیے اپنی جیل سے پہلی سو گل ہے جی اس چیزاں تے چلو اضافی تسی ایک ساڈے دین چ لے آندی نے مقصد ایک لیکن یار گل سنو او چھڈو جی چوری صاحب ایک منٹ ملک صاحب اے دسو ایک منٹ ملک صاحب چھڈو اتھے پتہ نہیں نشہ ویکھدا ہے کہ نہیں چھڈ دو اس گل نو آج تک سامنے کتاب رکھی ہے یار ان دے پہلا عنوان ہی محکمہ پولیس دے فضائل یہ او گل ہے کہ کتاب جا کے نا تے پولیس والے نو کئیوں نو بخائیے نا تو انہاں پتہ کیا کہ انہاں کیا ہے وہ محبی صاحب سا ڈائٹا کتا محکمہ ساڈے تے اج تیکر اپنے فضائل سانو نہیں دسے پتہ نہیں انہاں نو کی دس پے پولیس والے صاف پتہ نہیں کنے پولیس والے سانو کہہ جاندے نے تو مولوی صاحب اسی حلال دے ہوندے تے ایتھے ہوندے پولیس خود جرائم چیف جسٹس تے بیان فلانے جسٹس تے فلانے ہونے دس گنجے لانتی آکھن کے 90% جرائم پولیس کرا دیے ایک کتے ملا آکھن فضائے لیے نہ دینے ایک ہی تک بڑھ دا. اچھا انہوں نے پوچھو فوج تے پاہ دینے آندھر جنت انہوں نے سارا کچھ انہوں نے پاڑ کے میں کھو بیچے آندھر کاری پیشا رہے گا یار تُس ہی ایک مہن تے انہوں نے تھڑا کھولو ہی آندھر تُسا جنت آنا تھا پتہ نہیں مدر سے نکان دے واسطے پائی آہ فتوہ لکھیا کھلا جے وہ تھے جا کے پولس دی بھرتی شروع کر دو تے پیسے دیتی ہو تے پولس تیار کی تھی جنت ایک تُسا آگے پولس با دے لینی تے جنت ہی ہے نا اور بجے آجے نا ہوں بجے جی نا فوج تو پا کے نا فوج پا کے نا فوجی اچھا اچھا اور سن اردو
ਗੁਰੂ ਵਾਲੀ ਬਣੇ ਬੈਠੀ ਉਹਨੂੰ ਮੁਕਾਬਲਾ ਆਵਾਮ ਨਾਲ ਪਿਆ ਕਰੇ ਨੀ ਬਜ਼ੁਰਗਾ ਚੰਗੀ ਗੱਲ ਹੈ ਉਦੋਂ ਤਬਲੀਗ ਹਮ ਅੰਬਿਆ ਕੀ ਤਰ੍ਹਾਂ ਆਏ ਹੋਏ ਹੈ ਜੋ ਕੰਮ ਅੰਬਿਆ ਨਹੀਂ ਕਰੇਂਗੇ ਵੋ ਹਮ ਕਰੇਂਗੇ ਅੱਛਾ ਜੀ ਇਸਲਾਮ ਕੇ ਕਿਤਨੇ ਅਰਕਾਨ ਹੈ ਮੌਲੀ ਸਾਹਿਬ ਆਪ ਸਿੱਖਣੇ ਆਏ ਓ ਯਾਰ ਤੁਸੀਂ ਦਗਾ ਬਾਵੀ ਵੇਖੋ ਕੀ ਅਜੀਬ ਹੈ ਸੱਚੀ ਦੱਸ ਕਿਆ ਨਬੀਆਂ ਦੇ ਕਦੀ ਵੇਖੇ ਜੇ ਨਬੀ ਜਾਣ ਤਬਲੀਗ ਕਰਨ ਵਾਸਤੇ ਲੋਕ ਅੱਗੋਂ ਸਵਾਲ ਕਰਨ ਤੋਂ ਆਖਣ ਹਮ ਸਿੱਖਣੇ ਕੇ ਲਈ ਆਏ ਹੁਣ ਸੱਚੀ ਦੱਸ ਸਿੱਖਣੇ ਵਾਸਤੇ ਮਦਰਸੇ ਹੁੰਦੇ ਨੇ ਕਿ ਪਿੰਡ ਹੁੰਦੇ ਨੇ ਕਈ ਵਾਲਾ ਜਿਹੜਾ ਉਹਨੂੰ ਕੋਈ ਸਿੱਖਣ ਆਏ ਖੜੇ ਨੇ ਤੇ ਕੈਸੀ ਅਜੀਬ ਤੁੱਕੇ ਸਵਾਲ ਕਰੋ ਤੇ ਹਮ ਸਿੱਖਣੇ ਕੇ ਲਈ ਆਏ ਪਹਿਲੋਂ ਸਿਖਾਉਣ ਵਾਸਤੇ ਆਏ ਪਿੰਡ ਤੇ ਸਿਖਾਉਣ ਵਾਸਤੇ ਕਈ ਵਾਲੇ ਕੋਲ ਕਿੱਥੇ ਰੇੜੀ ਵਾਲੇ ਗੱਲ ਕਿੱਥੇ ਬੁਲਾਣੇ ਵੱਲ ਲਾਂਤੀ ਹੈ ਸਿੱਖਣਾ ਫਿਰਨਾ ਸਿੱਖਣਾ ਸਿੱਖਣੇ ਤੇ ਜਾ ਖਸਮਾਂ ਨੂੰ ਖਾ ਕਿਸੇ ਮਦਮ ਮਾਰ ਇਹ ਕੀ ਡਰਾਮਾ ਹੈ अच्छा एक मिनट एक और भी खोल लिया इन्हों के बाबा जी लिख गए रियास कांदलवी साहब जो शुरू करने वाले हैं वो किताबा मेरे को बाबे और मकतूबात मलफूजात बड़ा खुश अंदर सौदा पिया सरकार तरीका तबलीग लिख रहे हैं किसी की खामियां मत बयान करें नहीं दाता दरबार जाना ना लाओ सिर्फ ਤੁਹਾਡੀ ਸੰਗਤ ਤੇ ਜਦੋਂ ਬਹਿ ਜਾਏਗਾ ਫਿਰ ਆਪੇ ਆਪੇ ਰੰਗ ਚੜਦਾ ਸਿਆਣੇ ਆਉਂਦੇ ਨੇ ਕਾਲੇ ਨੂੰ ਗੋਰੇ ਨਾਲ ਬਣੀਏ ਜੇ ਰੰਗ ਨਾ ਵਟਾਵੇ ਤੇ ਆਦਤਾਂ ਲੈ ਇਹ ਬਾਬੇ ਨੂੰ ਸਿਰਫ ਆਹ ਕੰਮ ਮੁਨਾਫਕਤ ਦਾ ਕਰ ਰਿਹਾ ਖਸੀ ਕੀਤੀ ਆ ਉਹ ਅੱਛਾ ਇੱਕ ਮਿੰਟ ਇੱਕ ਹੋਰ ਗੱਲ ਤੇ ਵੀ ਮੇਰੇ ਧਿਆਨ ਕੀਤਾ ਜੇ ਬੜੇ ਬੜੇ ਮਦਰਸਿਆਂ 'ਚ ਬੰਬ ਫਟ ਜਾਂਦੇ ਨੇ ਇੱਧਰ ਯਾਰ ਕਦੀ ਬੰਬ ਫਟਿਆ ਸੁਣਿਆ ਕਿ अच्छा सची दसिया जी एक मिनट यार वली अल्लाह सारे कट्ठे होंगे ने ते दुआ मंगते ने या अल्लाह इस मुल्क को अमन का गहवारा बना दे अगले साल दह बंब होर वध जांदे मलिक साहब ईमान नाल दसिया जे वध जांदे ने कि घट जांदे ने यार ये दस इन्हां दी पुट्ठी सुनी दी गल कर जवाब दे जे बुत परस्ती है तो मुड़ किसी रख दीन की हवा ते नहीं लगी तेन दीन की हवा लगती थे कसम खुदा दी करके अन्ना अन्ना होके उन्होंने पिछे ना टुरदा कि हर गल का तेरे को जवाब कोई नहीं तो मुड़ उत्तर जुगत मार के टुर जाए मौका सानू भी दे दियो असी अगर उन्हां मौलवियां कोल जाने हैं तो तुहाडे कोल भी आए बैठे हैं असी अगर उन्हां कोल कोई परख रहे हैं तो तुहाडे कोल भी परख रहे हैं इहदा मतलब यह नहीं है कि असी उधर क्यों जाने या तुहाडे कोल क्यों आने असी तां शिया कोल भी जावांगे चलो खुदा करे तुहाडी परख कदी मुक जाए शिया कोल भी जावांगे उन्हां कोल भी समझण दी कोशिश करांगे इंतहा कदी परख दी हो जाए नहीं तां परख देने मर जाए जी यह भी जरा देने दी रखिया यह भी दुरुस्त बात है परखदे मर जाइए तो होर सानू की चाहिए कुछ लैना भी होंदा जिहड़ा परखना नहीं होंदा भी सोना खरा है कि लैण गया ते परखदे टुर गया परखदे परखदे उन्हें आखना आ जा फिर तू तो किसी खाते जो गए नहीं परखदा ही रहा चल दो की बनेगा लड़कियां की दोगे परेशान पारी कट्टी सवेर दे बैठे चोए दो आखिरी गल की परख च ना मर जाए जे दिन रब ताला को सिवाय दौ दफ्ते कुछ नहीं लगना परखदे परखदे हां जी ਕਿਹਦੇ ਸਾਰੇ ਸੁਣਦੇ ਹਾਂਜੀ।
جگہ دروازے دے واسطے اتنے علیحدہ بڑی جتے چھوٹا سونا ہوں بڑے وقت سونا ہوں پوری نگرانی ہوں حضور دے صدقے اتنے بجا لے جی چڑی پھڑکن دے اتنے گل کرن دی اجازت نہیں چھوٹے نال سرکار نے بسترا وکھرا آخیا یہ تو نہیں فرمایا تھڈو ہی کٹ دو باہر کریے سارا سب ہی آخر کن سامنے باقی ہے بھائی جنڈے کو سکتا ہے وہ پوری کر میں تمہیں آخیا پتا نہیں تسا کنا روپیہ لاؤنا تین کروڑ لاؤن والا بندہ کل قسم خدا دی تسا تے کھپا ماریا مینو پتا نہیں کنا میرا وقت لگ گیا سبق پڑھاؤنے نے میں صرف دو گلا قسم خدا دی انہوں میں کیتیا نا ہائے ہائے بندہ تو یار کوئی سمجھدار سی کوئی ایمان والا عجیب سی آندا چشتی صاحب بس میرے دل چ گنڈ وج گئی ہے تو تے مینوں بچا لیا میں جاندے اپنی عاقبت خراب کر جاندا پیچھے فتنے پی جاندے کسے دی کڑی نس جاندی کسے دا کچھ ہونا دی کسے دا کچھ ہونا دی میری ساری بربادی میری ہو جانی دی میں تین کروڑ لاؤں سا جنہ تسا مینوں کھپایا قسم خدا دی کر کے نا میں ہکا بکا کہ دو گلاں دے اتے ایک بندہ مان گیا سمجھ جو آ گئی دلائل دینے شروع کرتے اور دوجے مذاہب سے بھی گئے دوجے عقیدے سے بھی گئے چھڑی نہیں پوچھی کہ بچیاں کا درس واسطے کس حد تک ٹھیک ہے کس حد تک ٹھیک نہیں ہے کیا شریعت میں کرنا فون کس حد تک ان کی اجازت ہے یا نہیں چلو ناچیز کی غریبی نہ رکھ لو یہ غریبی سے سمجھو جاؤ حضور خواجہ عبد الوہاب سرکار دے کولو ٹر جاؤ جی اتنا وقت مل جائے تو مڑا آخیا جی وہ تو یہ سرکار لبدی نہیں ہوندی حضور دے جوڑے پاک دے صدقہ نبیاں پاکاں والے سنت طریقہ جڑا ہے اوندے مطابق بیٹھے نہ کوئی باڈی گارڈ باہر دسے ہونے تے اوتھے تے پتہ نہیں کنے باڈی گارڈ ہون گے تے ہاں بابے ری پتہ نہیں کیڑی گٹ بڑے پائے نے لبنے کون ہاتھ نہیں بلاؤں تسی کدی بلایا تو قریبی بندے دے پھر بہت مشکل کھاتا ہے بہت مشکل لگے گا نہیں گل ٹھیک ہاں لگتا ہے پٹی بن دیتی ہو پٹی کھول گیا ہے ویلڈنگ پلانٹ اینگل پٹی بہت پکی بنی اینا کچھ حقیقت کھلن تو بعد بھی کھوتی بہت تھلے رہے تو پٹی والی اخیر ہوتی میرا ایک سوال پورے مرکز والے جواب دے دیں میں سویرے وادی ہو جانا سبحان اللہ خواجہ عبد الوہاب ساری دنیا وہابیت کٹھی ہو کے نا ناچیز دے ایک سوال کا جواب دے دیں میں سویرے وادی ہو جانا جا تو منے ہی نا مناون دے یارو چھڈ یار چھڈ ایک گل تسی مطمئن ہو جاؤ اے چار بندے بیٹھے جی میں سوال دیاں دا تسی مطمئن ہو جاؤ میں مان لوں چارے مطمئن ہو جائے جب حلفن میں گواہی دیا جائے چارے بندے کہ ایسی ہوں دے جواب تے مطمئن ہے ٹھیک ہے سوال ہوا یہ جی تو کیتا ہے کہ بابا جی کی گل ہے قرآن حدیث شرع اسلام خدا رسول دے اوتے راضی نہیں حکومت تہاڈے نال کیوں راضی نے تہاڈے اجتماع کراؤندے نے سارا کچھ تہاڈی نگرانی نبی پاک دے پابندیاں لگ گئی سن تہاڈے تے نہیں لگدیاں امریکہ چ نہیں لگدیاں سرکار تے مکے چ لگ گئی سن پاک شہر چ بابا جی گل کی ہے صرف اینا جواب دے بس تسی مطمئن ہو آئے اسرائیل دوبارہ مرکز تے نہیں ہور کس دا سوال نہ ایک کوئی بتھیرا نہ تھانہ کٹ دے موڑا سمجھ لگی چوکیدار دے چور راضی ہوئے تے پنڈ والے نہیں رکھ دے
خون مل جاوے تے چھڈ دیندے نے چاہ پی لوے تے اندے نے بے ایمان ہو گیا ہے ایک پارٹی چھوٹے دوجے پڑے لوٹا بن جاندا ہے اسلام کفر دوویں پے چل دے نے یونین نے یونین جڑی دو پے پانو جوڑ دی ہے لاؤ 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 جلدی ایک اے بابے او اوتھے پرا لاؤ چا اٹھو سو چا میں تے سر سیو کھا لے رہا دیسے چا پیتی گئی نہیں اچھا طبیعت میری خراب ہے ڈاکٹر کول جانا ہے سر نے بڑی درد ہے پھکا مار دے ہاں درد جی کہ ڈاکٹر نے لبدی نہیں بھی ہے کی کی ایتھے درد ایتھے سارے ٹیسٹ کرا چکے ہیں کسے پتہ ہی نہیں کی مسئلہ چلو جی دعا کر چڑنے سارے بیلی کھڑے نے انہیں کسی بھی سن لو چلو جنا پیڑی پی تھوڑی تھوڑی پا گیا جی پیندے پاکستان اسلام کے لیے بنایا تھا صحیح جینوئن گڈی بھی تبصرہ ہو جائے نا جینوئن ڈوڈی پاکستان کا بنیا ایک اچھی نہیں بناونا چاہیے قائد اعظم میں تے کہنا تم تو ساری سوچ انگریزاں دی سی ساری غلطی تم دے اندر پھیلی سی بناون والے بناون والے کچھ اور لوگ سن سیاسی کردار جی میں ساڈا اج مولانا اپنا مولانا فضل الرحمان صاحب اگے استعمال کر رہے ہیں علماء نو دوستاں نو نیک لوگاں نو ایویں انہاں دا کردار بھی ایویں سی وہ کہڑا چنگے سن کانگریس تے حامی سن بعد مسلم لیگ دے حمایتی بنے تو سیاسی پوزیشن ہے دین نو پھلان والے ملک نو علیحدہ کرن والے لوگ تاں مسلمان سن رکھ دیو یار چلو اے نظر رکھ دیو منسٹر جناب نو تو سمجھ دیو چلو شکر ہے ہوں ایسا ہے کہ پچھلے جڑے نے بچارے انہوں نے پاگل سمجھو گے جی چلن والے سن دور اندیش ہوتا شیخ سعدی فرماند نے جڑا کسی گھاٹا نہ کرے وہ دور اندیش کیوں ہے دور دی سوچی بیٹھا اس واسطے کہ یار کرانگا گھاٹا تے کل میرے نال ہونا ہی ہونا کدی نہ کدی پرتے دا صدا ہے باد گشت جان جڑا دانا بندہ ہونا ہے وہ تو چکن ہے اسے واسطے اللہ تعالیٰ دے کسے نبی نو کدی دھوکھا نہیں مار کسے تو دتا تے ولیاں نو دھوکھا نہیں دے سکتا اسے واسطے کوئی صوفی فقیر اللہ دا ایسا نہیں ہویا جڑا اس جرم وچ مبتلا ہویا ہوگے جڑے اہل بصیرت سن صرف مولوی نو دا لگا جی مسٹر جناب منافق بےمان انگریزی کتا سی نا تو ان کی کہڑی شہ نہیں تھی جی دستی سی بابے اور پچھلے دستی نہیں سی دسو وہ پٹا انگریز کا گالج وہ داری موچ مرنا گالج ان کا سارا کچھ پینٹ گالج ان کی بہن جی کچھ جلسے ہر تھان دے ہاں جی گل جتھے جتھے جانا سی نظام انگریز نظام انگریز کی پوری حمایت کر کے بولتا سی اے دسو جڑے پچھوں سن فدو سن دھوکھا تا لگتا ہے جی اس لیے سراپا نبی دی شریعت کھڑا ہوئے بندہ جیڑا لانتی دستا ہے پیا آپ ہی تسی آندے جی تہانوں پتہ لگ گیا سوال اے وے تہانوں پتہ لگ گیا بےمان بندہ ہے جیڑے عالم سن انہوں نے کیوں نہیں پتہ لگا بندہ بےمان ہے تہانوں کنے دسے وہی آئیے
تھی آدھے پہ جی بندہ انگریزی سی پچھلے نو کیوں نہیں پتا لگا وہ بڑے میں دے عالم سن ہو سکتا ہے اتنے وقت کے لحاظ حکمت عملی ہے یار حکمت عملی نہیں آخنا یہ چول پونا آخنا بےمانی آخنی منافقت آخنی دجل فریب آخنا یا آخو بھی دھوکھے چ لگ گئے بھائی اندر اقل کوئی نہیں مت کوئی نہیں بے متے بندے ایویں ہوندے نے فدو جنہوں آدھے نے ساری بولیے ہوں یہ دسو دار دو بند ہے دار دو بند ہے جشن سال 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 اندرا گاندھی اتنے آن کے تقریر کرتی پی سارے مولوی وہ اتنے ٹھیک کٹ کے رکھتے ساڑی وہ پاؤں سارے باقاعدہ طور پر بلا پے نے ایک مولوی بلا دیا مولوی اسلم صاحب دعوت دے پے نے خطاب واسطے آدمی ہے سارے تھلے ہوئے جاتی مار مار کے ٹھیک ویکن ڈے کچھ ویسا کوئی کچھ منہ ویسا کوئی کچھ کرتا ہے ہوں سچی دسے جی تھی آخو جی وہ دھوکھا دے گئی ہے کوئی گل پھبدی ہے شہر دے لوگ بھی لال سانو مرن کا شوق کیا بابا جی اچھا یہ عبد الوہاب صاحب بھی ہاتھ ملان کا یہ طریقہ ہوتا ہے ایک ہاں یہ سنت نبی دی ہونی میں کیا آنا نبیا کی سنت نہیں پھرنا پتہ نہیں انہوں نے کس انداز کی گل ہوئی ہے تھوڑی کی ہو رہی میں جا کوئی رنگ دیندار لوگوں کو چکتے اجتماع ہوگی جتنے زیادہ ہوتی ہے السلام علیکم کہہ دینا کافی ہے ہاتھ ملانا تو پھر وہ پورا طریقہ ہے وہی میں پیا بھی آ جا چپا ملا ہے عبد الوہاب اینا نہیں سمجھایا بھی چپا نہیں ملائی دا اسلام دو ہاتھ ہوتے ہیں بخاری باب ہے پورا باب المصافحہ ہاتھ بل جی بہن مصافحہ دو ہاتھ نال ہوتا ہے بالکل اچھا جی شکر ہے مشرق نال ایک تو ملا گئے ہیلیکاپٹر کرو آپ اسلام تو باہر ودو بنے کو کھلیں دے بنا اپنی داڑھی آپ دی اسلام ولادو سے کل لو آپ گپیا کھڑے والا دے میرے منڈے دے چڑھو میں چڑھا رہے آپ سوچو بھی کڑیاں تعلیم نشواں دا شور ہندوستان دے وچ صرف نیچر نے اٹھایا ہے سارے اسلاف نے ایک نہیں گل نہیں کی الٹا دوسرے سوات نہ سر تے گند کڑیاں دی پڑھائی دا نعرہ انہوں نے ماریا جڑا ایک نمبر بھن چو زانی سی سر سید خود کوئی ہے اچھا مل ویخو بھائی قوم دی ہوں ماسٹر میں کہ نام مراد شابو نی شابو شابو ہے سی شابو نہیں شابو واقع واٹا سنا وا سکول والے کا شابو کو رشتہ نہیں دتا مامے کا پتر جی چھوٹے شابو کو رشتہ نہیں دتا عبداللہ سکا مساط سکا مام ہے محمود اون بھی نہیں دیتا باقی ساری جانے وستی بھی لمی چو کئی ہوں کو رشتے دے قابل نہیں سمجھا تے دھی چودو کو کڑیا نہیں دکھنے پڑھا دے وہ دھی چودو جے رشتے دے قابل نہیں دے دیور دے قابل ہے پرنی ہوں کو نہیں دے دے کوری دے قابل تھی اللہ دا بندہ ہو تے یہ گالیا بھی پرنی جڑی جڑی بیائی گئی وہ تے پھاس گئی ہوں جی نہیں بھی آئی وہ جن بار استعمال کرے گا پھسے گی تو نہیں نا جی جیسے مرضی لے جاؤ
آپس معاملات باقی زندگی دے معاملات انتہائی ایک بے تو بے اعتماد ہے قوم تعلیم دے اتے اعتماد ہے بھائی مان دے پترو جڑا معاملات اج فیل ہو تعلیم ہے کیوں پاس ہوئے ہوئے ویکھو چاہیے پرلے دو بریلی سا ہاں پرلے دو باقی سا ہاں کٹھا ملک صاحب ہے مذہبی فروٹ چاٹ انگور بھی بیچ میں کریلے بھی بیچ میں چومے بھی بیچ میں سبھی کے بیچ میں سخی سرور دے دے کے بھوزری دا یا تالی بھی بدل سا ہے اصل بھوزری دے مشترکہ رکھی ودن تے کئی بریلوی دی کوجی ہوندی ہے کہندی سونی ہوندی ہے تے جو بندے دی سونی تے کوجی ہوندی ہے گزارا جا اوڈو گزارا ای والا میرا مطلب ہے کالیاں دے سارے ایک پاسے تھی ویندے دے چٹا مشترکہ ورنہ خدا دے نامن انہیں تو مسیتیں میں جوڑ نہیں پڑتا بدل سے پتا نہیں کیا ایک بھی نہیں باپ دے پچھوڑی پڑتے بھوڑی دے باپ ایک روپے تھے بھرے بھی پچھوڑے آپ سوچو بھئی یہ تعلیم نسوان دے ویچ کیا رہا دے بھائی یہاں تین بندے دے گل میں نہیں پوری سمجھ ہاں اے بھین چھو باندر دا باندر اے باندر ہاں انہیں ایک نواتی دے گل ہاں انہیں گل کیتی انہیں اکھیا یہ مولوی صاحب نے تے گڈ بن پھٹی ہاں یہ بھی آیا ملک صاحب انہاں نال بول گیا ہاں مقبول صاحب دے والے صاحب وہ نہیں سمجھ آ گئی وہ جڑا دوسرا سی وہ آندا جی سن تے سمجھ آ گئی جی سارے تو بعد دو سمجھ ہاں ہاں زیادہ ہاں دوسرے نمبر دے ملک صاحب تیسرے نمبر تے اے نہ تین دو میں نہ تیرا یا تھانا بھوسڑی دا اے دھی چوں دے جے ہندوانا پے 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 کی گرمی وچ موس نہیں جاندا اے موسیا ہندوانا اے نوڑ فریج وچ رکھ دا جتھے مرضی ایک خراب بہت گرمی میں تھوڑا بیڑا کٹ مریا میں اللہ کرے کتے دی موت مرے لانٹی اگر سوچئے بنا نو اللہ نو کر جان نصیب نہ پیڑے پہن کے جے ٹھیک ہے سونف سونف ادرک دا کہوا ہے میٹھے گواہ کوڑا کی بڑا گھر جانا نہ بدلے گیا بابے بلے شاہ بڑ شیخ سر رتے تینے کھڑے ہیں شیخ صاحب اندر وڑ کے ویکیا کرو بھی کی بنتا آخری پھر میں آزمایا آخری پھر یہ ہوتا ہے بھی آپ روانہ کرنا دس قدم جڑے ٹرتے ڈیگڑی کا ڈھک ہوں گے چمی دے تلے شیخ بلا ڈھک چلی جب پتا لگ میرے سے پورا ہے نواز کنجے سے مامے دا بیلی ہے اودے کول بیٹھا ہی ہاں تے برکت مار کی جنا کچھ کھانا ہے
بندہ جنی سمجھ رکھنا رہا بھابی تو بندی شیعہ کسے دی کتاب نہیں بیچنا وہ دن بھی تسی اتھے سوچ درائے تھا وہی وہ تین کروڑ دا مدرسہ تین منزلہ تیار کر دے سکتا ایک گانا کی تھی اس سے میرے خیال میں شکر میں اتھے آ گیا میرے تو دل چ گل بہ گئی ہے ہوں دسو میں لاواں کتنے میرا ارادہ دل کرتا ہے میں آ کے خرچ کروں گا سکول اور میں کیا اتنے درویش اللہ کے بچے غریب شاہ صاحب وہ مدرسے گیا ہوں تو جڑا مرضی لاؤں گا اپنا پتر اتنے پہلے آنا بارہ سال کا بچہ کیا مہربانی مہربانی وہ ہے آدھی صاحب کہ چھوٹا میرا پتر ہے پہلا بدماش رہے پہلا جگہ رہا جگہ لے رہے اندر آ رہے بھی سوا لاکھ دیا سکتے ہی میرے انہیں تان آ رکھا جوان چنگا تگڑا وہ تین سو دو بھی ہو گئی اندر بھی ہو گئے جی وہ پتھر کی پتلے چلا رہے کرانے جی وہ بھی اس کام ہوں وہ آ گئی سمجھ ہوں آتا ہے مینو کر دے آدھے تو انا ہو چلے رو رو کے تین کر کی دتا تو کیسٹا سنتا رہنا نال روا رہا ہاسا میں تیری ایکو گل تے آؤں باقی تو روا رہی ایک جدو آنا تاری مونج کٹا وہ تاری مونج کٹھی آتا ہوں باقی روا ہی رہتا پتا برا سن جڑا ہی قرآن نال کیتے حشر نہ پتہ نہیں کی رب کرے گا جڑا اس حشر کیتا ہی نا سب تو پہلے یہ تینوں فسایا بریلوے چ ٹی وی تے اندے واسطے ریڈیو واسطے قرآن پاک نو اس ذلیل کرایا تیرے رل جاورا دبئی سرکار کنے کنالے دا صدر جائے گا او بھابیاں وی نے دوایا نان تین او من سانی دا صدر ہاں پورا ایدگاہ ہر ساری مائی نے حجوں دے نال لے کے تاکہ بریلیاں مستا سنی تے کنجرے لا کے تے بندے دے اوئے اوئے او جڑا او ایدگاہ صدر ہاں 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 سجا تیرا کنے کنالے تے 2000 گلا پڑدا دے بندے تے اور وی جا کے جاؤں گے نیچری ہوئے تے بھلا دیو بھنگے نہیں مخال پاس وہ جی شود کھان گھڑا بھی دس کٹر ماری سننی جنی دو بندے اٹھا دے پھر تر بارہ سال لڑکی رن ویاچا کی پیس دکا کرن ایڑے کرسی تے لائن دے مار چوپی سوڑ حصہ جوان میں گردر کلی بھی جو بڑھا اٹھے جوان ہا بھیک لیو دے سکیم روح پکیا کرا اگر دکا بھی آپ پہ چا پڑی آئے بزرگی نو پہنچ گیا بزرگی جا کے کیا ابلیس اس واسطے سب کے جاوا سی بنا ساری پڑھنے مل جائے مطلب ہر کسی ہر کوئی نہ پڑھے پر مطلب تکڑے کر کے بندے پڑھو جنہ کا مقصد روٹی نہ ہوئے جیڑا دین پڑھے وہ مقصد صرف دین میں یونانی طبیب پہلے منڈے آئے نا طب سکھا کی تو امتحان گھنے نا اس بعد طب سکھا میں جا طب برائے ماشاء اللہ ہوا یا برائے خدا تعالیٰ ہوگا گھنٹہ یا شہرت خدمت فضیلہ تعالیٰ ہوا ان کو داخل کرے علم تعلیم کے ہان مچی کھڑی ہے اصل سے نا مراد رہزن لوگ برابر بنے نلائق لوگ برابر نا مراد مدارے سونا چا کھولے نے جنہاں دا کوئی ارادہ وہ کو جے پھر جڑا آوندا ہے انہاں دلیاں نے او منڈی بنائی ہے اپنی اوتھے باہر چاہیے دے باہر لے آو مدرسے
چلو ٹھیک ہے مدرسے تے نہیں تے گھر مرادو اپنی اجاڑی کرے تے کشتیاں بنائی کرے تے سکول لے جا ہاں پچھلے دوسرے اندے جڑے لو کٹ دی پڑتا ہے اس طرح اشارہ جو بس آ گئے بتا رہے سکول ہاں باہر نکلی گشتی بڑی بس پکی بولو اپنے منڈے کو پھسا لے کوئی نو گل وہ میں سنا نہیں اٹھا سنا پایا مفتی جمیل شرکپوری شیخوپوری والا جامعہ بریلی شریف آپ نے بنایا ساڈا بڑا مخالف ہاں جی ذرا ان کی کہانی سنو آپ نے کڑیاں کا مدرسہ سنا پتر یہ اتنے پڑھتا رہا جی لڑکی نال جڑیا اپنی گھر دی نو کڈیا اس اولاد نو کڈ دتا اس اون دی ہن جڑی او اون دا پتر جڑا ہے او اینو ملیا تے کیا کہو نے او ساری اپ بڑا کو ہن چاندا ہے سانو پتر اما دے تے پھٹ وجی اچھا پھر او دے اللہ تعالی دا بیڑا گھر کڑا یا ساتھ تھوڑی او حکومت دس ہوئے جامعہ بریلی شریف مولانا مفتی جمیل غلیل نہیں آپ ویاہے بال جوان کڑی ویکھ کے ہلکا ہو گیا صدقے جاواں بزرگاں نے دین تو مدینے دے تاجدار تو جن نے صدقے جاواں سارا کچھ دس گئے تے امت اوپر ہے چھڑ دی سرکاری یار بابی بابا جی سمنگلے گا رکھا باہر موٹر سائیکل کا خیال رکھتا سی انہوں نے فلم اندر یعنی آئی نہیں شاید بند والے کا رول بنا لو یار علی پور نعیم صاحب آخے پیا تو فون کرو وہ میرا یار ہے فون کرو آخے سرکار فون کرو جو لڑکی اچھی ہوگی وہ آپ کو ملے گی باٹا چاہیے سروس چاہیے کلگا چاہیے سیتا سب ماڈل ملے ماڈل سب ملے گا چاولا کا ماڈل بھی ملے گا میں جتنے ابدل کریم کا نام میرا وڈا تھوڑا گیا پڑھ کے نہ چلا گیا تو قاری عبد الکریم بڑی عزت کرتا سی بڑے بھرا کی کیونکہ چشتی صاحب کو پڑھ کے آیا لیکن وہ کڑیاں پڑھا سی کہ کہہ صحیح ہے لیکن مجبوری ہے وہ مفتی غلام احمد نا نعیم نے پوچھا نعیم صاحب نے اپنا نعیم خان یہ پوچھا جی کتنا جناب جی بیٹی لول بنا پڑھتی مفتی صاحب نعیم خان میں ہس ہس کے منڈا میرا پتا نہیں ہوں منہ چکلتا نکلیا جی باوے یہ نکلا حقیقت ہے بنا تو وہی کچھ ہوتے میرے کول سی اتنے راجپوت والے دو بچے چڑھ گئے میرے تین دن مر گیا میرے تین دن آپ
ਮੇਰੇ ਘਰ ਦੇ ਵੀ ਕਹਿੰਦੇ ਤੂੰ ਕੀ ਕਰ ਰਿਹਾ ਬਾਕੀ ਮੈਂ ਕਿਹਾ ਇਹ ਉਹਨਾਂ ਨੂੰ ਕਹੋ ਕਾਲ ਚੰਗਾ ਹੈ ਇਸ਼ਾਰਾ ਦਿੱਤਾ ਸਾਹਮਣੇ ਮੈਂ ਸੋਚਿਆ ਇੱਥੇ ਕੋਈ ਇੱਥੇ ਸਾਨੂੰ ਪਤਾ ਹੈ ਕੀ ਲੋਕ ਕੀ ਗੱਲਾਂ ਨੇ ਕੀ ਬਾਤਾਂ ਨੇ ਸ਼ਾਬਾਸ਼ ਅਤੇ ਉੱਥੇ ਰੱਖੋ ਇਹਨਾਂ ਦੀ ਉਹੀ ਪੜ੍ਹਾਈ ਦੇ تعلیم نسبا انتہائی آسان ہے کیونکہ انہوں نے حقوق فرائض انتہائی کم ہے مردی بہ نسبت انہوں نے تو سور انتہائی آسان ہے جنت عورت کی تے انتہائی جنت کا نظام آسان ہے مرد اتنے خلافت کا تاج ہے سیدہ ہوا پار دیتے کوئی نہیں تکمیل خلافت جلا شدت نسواں ہے پاک آدم علیہ السلام عورتوں نے تو کام سو کرنا صرف حقوق فرائض رکھو انہوں نے جنگا لڑنے نا نظام حکومت سلطنت قضا فلانے یہ تو نظام انہوں نے آمنے یہودی دشمن ہے عورت دار تاں کر کے اس عورت نو آپ ملوث کیتا ہے انہوں نے مصیبتوں سے بکھیڑے ہیں جنہ مصیبتوں نے شاپے بندے رہیں گے نہیں دے سا آدھے تو تی پوتا دے لب ہو دے چلو بسم اللہ